أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. بۇ قۇرئانى كەرىم، يەنى كىتاب ھىدايەتتۇر. كىمگە؟ مۇتتەقى ئادەملەرگە. مۇتتەقى بولغان، يەنى مۇتتەقى بولماقچى بولغان، شۇنىڭ ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتقان مۇشۇ ئادەملەرگە ياكى بولمايدۇ، ئاللانىڭكى دەرگاھىدا مۇتتەقى بولغان، شۇ بەكىتىلگەن ئاشۇ ئادەمگە قۇرئانى كەرىم، بۇ نېمىدۇر ئۇ؟ ئەينەن ھىدايەتتۇر. ئۇنداق بولغاندىن كېيىن مۇتتەقىلار كىم؟ الذين يؤمنون بالغيب. ئۇلار شۇنداق بىر كىشىكى، مانا غەيىبكە ئىمان ئېيتىدۇ. يەنى ئۆزى كۆز كۆرمىگەن، ئۇنى ئاڭلاپ، مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن مۇشۇنداق ئاڭلاپ، كۆز كۆرمىگەن ئاشۇنداق بىر نەرسە كېرەكچۇ بار. مانا شۇ ئاللانىڭكى بىر بار ئىكەنلىكى، ئۇنىڭدىن كېيىن مانا بۇ دەلىل سەمئىيات دەيمىز. ئۇنىڭدىن كېيىن مانا ئۆلگەندىن كېيىن تىرىلىش، دوزاخ، جەننەت، ھېساب، ھەشر دېگەن مۇشۇنداق نەرسىگە نېمە قىلىدۇ ئۇلار؟ ئىمانچۇ ئېيتىدۇ. مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ مانا ئىمان ئېيتىپ ئىشىنىپ، رەسمىي ئۇنىڭغا تەستىق قىلىدىغان كىشىلەردۇر. يەنە شۇنىڭدەك نامازنى ئۆز ۋاقتىدا ئۆزىگە لايىقچە ئوقۇغانلار. شۇنىڭدەك، مما رزقناهم ينفقون. بىز ئۇلارغا رىزىق بەرگەن نەرسىدىن مانا ئىنپاقچۇ قىلىدۇ. يەنى موھتاج بولغان يەرگە پەرز بولغان مۇشۇنداق نەرسە كېرەكنى نېمە قىلىدۇ ئۇلار؟ مانا ئاداچۇ قىلىدۇ. ئۇنىچۇ بېرىدۇ. يەنە ئۇنىڭ ئاخىرىدا يەنە مۇتتەقىلارنىڭكى ئۆزىنى قانداق بولىدىغانلىقىنى نېمە قىلىدۇ يەنە، يەنە سۈپەتلەپ تونۇشتۇرۇۋاتىدۇ. الذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك. ئۇلار ساڭا ۋە سەندىن ئىلگىرى ئۆتكەن مانا كىشىلەرگە، يەنى پەيغەمبەرلەرگە مانا ئاللا تائالا تەرەپتىن چۈشۈرۈلگەن كىتابقا ئىمان ئېيتىدۇ. وبالآخرة هم يوقنون. ئۆلگەندىن كېيىن رەسمىي تىرىلىپ، ئۇ دۇنيادا، مانا ئۇ بىر دۇنيا بار دېگەن ئاخىرەت ئالىمىغا ئۇلار رەسمىي جەزمەن ئىقان قىلىدۇ. يەنى يؤمنون. يەنى ئۇنىڭغا نېمە قىلىدۇ ئۇلار؟ يوقنون. يەنى ئۇنىڭ ئۈچۈن رەسمىي ئىشىنىدۇ. مانا مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزى مۇتتەقى بولاتتى. مانا مۇشۇ كىشىلەرگە قۇرئانى كەرىمنىڭكى رەسمىي بىر ھىدايەت ئىكەنلىكىچۇ، ئاللا تائالاچۇ بىزگىچۇ خەۋەر قىلىۋاتىدۇ ئەمدى. بىز ئەمدى بۇ سۈرە بەقەرىنىڭكى تەپسىرىنى ئوقۇپ، ئەنە سۈرە بەقەرىنىڭ تەپسىرىنىڭكى ئالدىنقى دەرسىمىزدە، ئۇ چاغدا ئەلىف لام مىم، لا ريب فيه، ذلك الكتاب لا ريب فيه، هدى للمتقين. لا ريب فيه دېگەن يەرگە، شۇ يەرگە نېمە قىلغانتۇق؟ ئۇ يەرنى دەرسكە تۈگەتكەنتۇق. ھازىر ئەمدى ئۇنىڭكى دەرسى ئاخىرى بولغان ھۇدەنگە كەلدۇق. مەن ئايەت مەنىسىنى ئوقۇغاندەك. ئەمدى ئىمام سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھ دەيدىكى، ھۇدەن دېگەن گەپنىڭ ئۆزى خەبەرۇ سانىن ياكى خەبەرۇن سانىن. ئىككىنچى نېمىدۇر ئۇ؟ خەبەردۇر دەيدۇ ئەمدى. ئەمدى زالىكەل كىتاب لا رەيبە فىھ دېدۇق. دېگەندىن كېيىن ئۇ چاغدا مانا بىر نېمىگە ئاساسەن، زالىكەل كىتابنىڭكى ئۆزى بۇ مەۋسۇپ سۈپەت مۇبتىدا بولۇپ، لا رەيبە فىھى ئۇنىڭكى نېمىسى بولاتتى؟ جۈملە خەبىرى بولاتتى دېدۇق. دېگەندىن كېيىن ئۇنىڭدىن باشقا ئۇنىڭكى نېمىسىدە يەنە زالىكە دېگەن ئۇ بىر مۇبتىدا. مۇبتىدا بولغاندىن كېيىن ئەل كىتاب نېمە ئۇ؟ ئۇ بىر خەبەر. ئۇ بىر خەبەر بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن لا رەيبە فىھى بولغان جۈملىنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ ئۇ يەنە بىر خەبەر بولىدۇ. يەنە بىر خەبەر بولۇپ، ئاندىن كېيىن ئۇنى ئىككىنچى ياكى خەبەر دەپ شۇنداق نېمە قىلىمىز يۇقىرىدا دەپچۇ، ئاشۇنداق دەپ نېمە قىلغانتۇق، ئۇنى ئوقۇغانتۇق ئەمدى. لا رەيبە فىھ دەيدۇ. مانا شۇ يۇقىرىدا جۈملە نەپى، مانا جۈملە نەپى بولغان لا رەيبە فىھ دېگەن جۈملە بىر خەبەر بولۇپ، ئۇنىڭكى مۇبتىداسى زالىكىدۇر. زالىكىدۇر دېگەن، يەنى زالىكەل كىتاب مۇبتىدا بولىدۇ. لا ريب فيهنىڭكى ئۆزى ئۇنىڭكى نېمىسى بولىدۇ؟ خەبىرى بولىدۇ، دەپ ئاشتاقچۇ دېگەن. ئۇنداق بولغاندىكىن ئۇ بىرىنچى خەبەر بولدى، بۇ ئىككىنچى نېمە بولدى؟ خەبەر بولدى دەيدۇ ئەمدى. ئەمدى يەنى مۇبتادا بىلەن خەبەر ئىككىسىنىڭكى ئۆزىچۇ شۇ. يەنى دېمەك، مۇبتادانىڭكى بىرسى بولسىمۇ، ئۇنىڭ خەبىرى بىر قانچە بولىدۇ دەپ، شۇ قائىدىگە ئاساسەن بۇ نېمە بولدى؟ ئۇ ئىككىنچى شۇ خەبەر بولدى. يەنى ھۇدەن دېگەن گەپنىڭ ئۆزى، ھۇدەن. بۇ نېمە دېگەن گەپ دېسە، مەسىلەن، ھەدا يەھدى ھۇدەن، ھىدايەتەن دەپ مۇشۇنداقچۇ كېلىدۇ. كەلگەندىن كېيىن ھۇدەندۇر دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنى ئۇ ھۇدەن دېگەن بۇ نېمە ئەمەس. ئۇ خەبەرنىڭكى ئۆزى بۇ مۇشتەق ۋە ئۇنىڭكى تەھتىدە مۇبتىداغا يېنىپ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىنى باغلايدىغان بىر زىمىر بولۇشى كېرەك. ئۇنداق بولغاندىكىن ھۇدانىڭكى ئۆزى، ھۇدەننىڭكى ئۆزى بۇ مەسدەر بولۇپ، ئۇ مەسدەرنىڭكى ئىسمى نېمە ئەمەس، ئۇ بىر نېمە ئەمەس، ئۇ بىر ئىشتىقاق قىلىنغان بىر نېمە ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭدا ئەمدى ئىسىم، يەنە بىرسىگە ئىسىم بولغاندىكىن، ھۇدەن بولغاندىكىن، مەسىلەن، ئۆي، كالا، قوي، كالا دېگەندەك. مەسىلەن، بىر ئادەمنىڭكى ئۆزىنى زەيد ئۆيدۇر دېسە شۇ بولامدا؟ بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن بىر ئىسىم بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن دەيدۇ ئىمام سۇيۇتى، ئىمام سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھ، ھۇدەننىڭكى مەنىسى شەكلى تەرەپتە ئىسىم بولسىمۇ، لېكىن ئۇنىڭكى مەنىسى نېمىدۇر؟ ئۇ ھادىدۇر. نېمە دەيمىز ئۇنى؟ ھادى دەپ مۇشۇنداق دەپ قويىمىز، ئۇنىڭغا دەيمىز دەيدۇ. چۈنكى ھۇدەن ئىسىم بولغاندىكىن ئۇنىڭغا يانىدىغان بىر زىمىر بولمىغاندىكىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇنىڭغا يانىدىغان زىمىرنىڭكى ئۆزىنى بار بولغان ئىسىم پائىل مەنىسى قىلىپ، ھادىن دېگەن نېمە بولىدۇ؟ ئۆزى مەسدەر نېمە بولسىمۇ، ھادىن دېگەن مۇشۇنداق مەنىدە كېلىدىغان نېمە بار، ئىش بار. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمىدۇر ئۇ؟ قۇرئانى كەرىمنىڭكى ئۆزى يەنە ھىدايەتچۇ قىلغۇچىدۇر دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ ئۇنىڭغا دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ھۇدەن دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، بۇ نېمە ئۇ؟ ئىرشاد ۋە بايان. يەنى بايان قىلىپ بەرگۈچى دېگەن نېمە ئۇ؟ يول كۆرسىتىپ بەرگۈچى، بايان قىلىپ بەرگۈچى. ئۇنداق بولغاندىكىن يول كۆرسىتىپ بەرسە، ما يولدا ماڭسىز، مانداقلا ماڭسا مۇشۇنداق بولىدۇ دەپ ئىرشاد قىلىپ، قولىنى تۇتۇپ ياكى ئۇنى چۈشەندۈرۈپ دەپ ئاشۇنداق قىلىپ بەرسە، بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ھىدايەت دەيدۇ. يەنە بىرسى، شۇ يەرنىڭكى ئۆزىگە بارغان، ئەينەن ئەكىپ قويغان بولسا، قولىنى تۇتۇپ ئاشۇ يەرگە ئاپىرىپلا، ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ھىدايەت دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردىكى ھۇدانىڭكى مەنىسى نېمىدۇر؟ ئۇ، مانا شۇ بايان مەنىسىدە كەلگەن. يەنى، سىز جەننەتكە كىرىدىغان، شۇنداق ئىسلام دىنىغا كىرىدىغان يولنىڭكى ئۆزىچۇ مانا مۇشۇ. مانا قۇرئانى كەرىم سىزگە مانا ئىسلام دىنىنىڭكى راست ئىكەنلىكىنى، ئاللانىڭكى مەۋجۇت ئىكەنلىكى، جەننەت، دوزاخنىڭكى راست ئىكەنلىكىنى ئۇقتۇرىدىغان نېمە ئۇ؟ بىر كىتاب. ئۇ كىتابنىڭ ئۆزى سىز شۇ بويىچە ئېتىقاد قىلىپ، شۇ بويىچە ئىشىنىپ، ئىمان ئېيتىپ، مۇشۇنداق قىلسىڭىز، بۇ كىتابنىڭ ئۆزى سىزنى ئۇتتۇ، ئاشۇ تۈپتۈز يولغا نېمە قىلىپ قويىدۇ؟ ئاپىرىپ قويىدۇ. مانا بۇ نېمە ئۇ؟ ھىدايەتچۇ بولىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئەمدى ھىدايەتتۇر دېگەن گەپنىڭ ئۆزىنى بىز ھۇدانىڭكى ئۆزىنى بىرسى ئىسىم پائىل قىلىپ مەنە نېمە قىلدۇق؟ ئېيتتۇق. چۈنكى مەسدەر بولۇپ كەلگەن ۋاقىت ئۆزىدە مەسدەرنىڭكى ئۆزىنىڭكى ھەم ئۇ بىر ئىسىم جىنس بولۇپ، ئۇنى ئىسىم پائىل ۋە ئىسىم مەپئۇل مەنىسىگە نېمە قىلغىلى بولىدۇ؟ تەۋىل قىلغىلىچۇ بولىدۇ. بۇ ئەرەبلەردە نېمە بار بولغان بىر ئايەت، بىر ئادەت ئەمدى. ئەمدى ياكى بولمايدۇ، بۇ ھۇدەن دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ بىر ئىسىم بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قۇرئاننىڭ ئۆزىنىڭ ھۇدادۇر دېگەن گەپ، يەنى ئەينى نېمىدۇر؟ مۇبالىغە. يەنى ھەددىدىن زىيادە نېمە؟ مۇبالىغە بولغاندىكىن، ئۇنىڭ ئۆزىدە قۇرئاننىڭ ئۆزى نېمە؟ ھىدايەت. يەنى قۇرئاننىڭ ئۆزى نېمە؟ ھىدايەت دېگەن بولىدۇ. مەسىلەن، بىر ئادەم بەك ئادالەت، توغرا ئىش قىلىپ كەتكەن بولسا، ئۇ چاغدا نېمە دەيمىز ئۇنى؟ ئابدۇللا ئەدلۇن. مەسىلەن، ئۆمەرۇ ئەدلۇن دەپ مۇشۇنداق دەيدۇ. ئادىل دېمەي، ئەدلۇن دەيدىغان گەپ. بۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دېگەن گەپ بولىدۇ؟ يەنى ئۇ ئەدىلدۇر دېگەن گەپ، ئاشۇ ئادەمنىڭ پۈتكۈل ئۆزى ئادالەتلىكتە ئەڭ يۇقىرى دەرىجىگە يەتكەن بولۇپ، بۇنىڭدىن باشقا ھېچقانداق بىر ئادالەت يوق كىشى بولۇپ، بۇ ئادەم ئەينەن ھىدايەت. ئەينەن ھىدايەت دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئادەمنىڭ قىلىۋاتقان، ئېيتىۋاتقان، سۆزلەۋاتقان ھەممە نەرسە دەل توغرا دېگەن مۇبالىغىنىچۇ بىلدۈرىدۇ. مۇبالىغىنى بىلدۈرگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەردىكى ھۇدەننىڭكى مەنىسىنى ئۇ نېمە دېسەم بولىدۇ، ئۇ چاغدا تەۋىل قىلىپ ئىسىم پائىلغا ئەكىرىپ ئۇ چاغنىڭ ئۆزىدە ياكى زىل ھىدايەت دەپ ئۇنداق نېمە قىلماي، ئۇ چاغدا ھۇدەننىكى ئەينەن ئاشتاق قىلساق نېمە ئۇ دۇرۇس. ئۇ چاغدا ھۇدانىڭكى نېمىسى بولىدۇ؟ قۇرئانى كەرىم ئۆزى بولىدۇ. نېمە بولىدۇ؟ قۇرئاننىڭ ئۆزى. يەنى قۇرئانى كەرىم ھىدايەتتۇر دېگەن گەپ، قۇرئانى كەرىمنىڭكى ئۆزى ھىدايەت. ھەر قانداق مانا بىر ئادەمنىڭ ئۆزى توغرا بىر كۆز قاراش، توغرا بىر يۆنىلىش، توغرا بىر مۇشۇ ھاياتى دۇنيادا ئۆلۈپ كەتكەن قەدەر بىر يول تاپاي دېسە، قۇرئانى كەرىمنىڭكى ئەلھەمدىن تارتىپ ۋەنناس كەلگۈچە بولغان ئارىلىقتىكى مانا ھەر بىر ھۆكۈم، ھەر بىر ئايەتنىڭكى مەزمۇنى قانداق ئىكەنلىكىنى سىز شۇ پېتىم نېمە قىلسىڭىز، مۇشۇنىڭكى ئۆزى ئەينەن بىر ھىدايەت ئۆزىچۇ شۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئۇ چاغدا نېمە دەيمىز ئۇنى؟ مۇبالىغە دەپ مۇشۇنداق نېمە قىلغان گەپ، ئۇنى ئاتىلىدىغان گەپ. ئەمدى بۇ يەردە قۇرئانى كەرىمنى مانا مۇشۇ قولىمىزدىكى شۇ قۇرئانى كەرىم. ئۇ بۇ قۇرئانى كەرىمنىڭكى ئۆزى مانا ئاللا تائالانىڭكى نېمىسى ئۇ كالامى. كالامى بولغاندىكىن ئۇ چاغىمىزدا بۇ ئەينەن نېمە بولدى؟ ھىدايەت بولدى. ھىدايەت بولغاندىكىن ئەسلى ھىدايەت قىلىدۇ. بولغاندىكىن قىلغۇچى دېگەن گەپنى ئۆزىدە پائىل نېمە قىلساق، ئۇ چاغىمىزدا قۇرئانى كەرىمنىڭكى جېنى بار ئىككىنچى بىر ئادەمنى نېمە قىلىدۇ ئۇ؟ مانا ھىدايەت قىلىدۇ دېگەن بولۇپ قالىدۇ. لېكىن بۇ يەردىكى ھۇدەننىڭكى ئۆزىنى ھادى دەپ نېمە قىلىپ، ئۇ يەردىكى نىسبەتنىڭ ئۆزىنى مانا كىتابنىڭ ئۆزى بولغان قۇرئانغا ئاشۇنداق ئىسناد قىلىشنىڭ ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ ئىسنادى ماجازىي. ئىسناد نېمە؟ ماجازىي. يەنى ھۇدانى قۇرئانى كەرىمگە ئىسناد قىلىپ، قۇرئان ھىدايەت قىلغۇچىدۇر دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ھىدايەت قىلغۇچى ماھىيەتتە كىم؟ ئاللا. يەھدىللاھۇ مەن يەشا. بۇ ئاللانىڭ ئۆزى تىرىك، ھەرىكەت قىلغان، مانا ئازدۇرىدىغان بۇ زات بولغان بولغاندىكىن، ئەسلى ھىدايەت قىلغان كىشىنىڭكى ئۆزى ئۇ نېمە ئۇ؟ جانلىق بولۇشى كېرەك. بۇ نەرسە نېمە ئۇ؟ بىر ئىشنى قىلغۇچى مۇنداق كۆرسەتكەندىكىن، بۇ نېمە بولىدۇكى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇ ھىدايەت قىلغۇچى بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ئىسنادنىڭ ئۆزى نېمە؟ ئىسناد مەجازىي، يەنى ئەقلىي. مەسىلەن، بىز ئوقۇغان ۋاقتىمىزدا مانا نېمە دەپ ئوقۇدۇق؟ ئەنە، ئىشەتۇن رازىيەتۇن. مەسىلەن، بىر تۇرمۇشقا رازى بولغۇچى ئۇ تۇرمۇش دېدۇق. تۇرمۇش ئۆزى ئۈچۈن بولمايدۇ، رازى بولمايدۇ. رازى بولغۇچى دېگەن گەپ. يەنى نېمە دېگەن گەپ؟ ئۇنىڭكى مەنىسىنىڭ ئۆزى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا، ئىسىم پائىل، ئىسىم مەپئۇلنىڭ ئوتتۇرىسىدا مۇناسىۋەت بولغاندىكىن ئۇ چاغدا ئىشەتۇننىڭكى مەنىسى نېمە دەيمىز؟ مەردىيۇن. مەردىيەتۇن. نېمە ئۇ؟ ھېلىقى رازى بولۇنغان تۇرمۇش دېگەن گەپ. رازى بولۇنغان تۇرمۇش دېگەن گەپ، كىم رازى بولىدۇ؟ يەنى ئىنسانلار. ئىنسانلار ئۇنىڭدىنچۇ رازى بولىدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن قۇرئانى كەرىمنىڭكى ئۆزى ھىدايەت قىلغۇچىدۇر. نېمە بىلەن؟ مانا ئاشۇ ئاللا تائالانىڭكى ھىدايەت قىلىپ، ئەينەن ئاشۇنداق ئىرادە قىلىپ، ئۇنىچۇ ئۇقتۇرۇشى بىلەن نېمە قىلغۇچىدۇر ئۇ؟ ھىدايەت قىلغۇچىدۇر دەيمىز. ئۇ چاغىمىزدا ئاندىن كېيىن بۇ گەپنىڭ ئۆزى توغرا. يەنى ئانداق قىلسام توغرا چىقىدۇ. ئۇنداق ۋاقتىمىزدا بۇمۇ نېمە بولىدۇ ئۇ؟ توغرا مەنىچە چىقىدۇ دەيدۇ. لىلمۇتتەقىن. مانا ھىدايەتتۇر مۇتتەقىلارغا دەيدۇ ئەمدى. مۇتتەقىغا نېمە؟ ھىدايەت. ئەمدى لىلمۇتتەقىننىڭ ئۆزى، لامدىكى ئۆزى مانا ئاشۇ ھۇدانغا نېمە ئۇ؟ مۇتەئەللىق. يەنى ھىدايەتتۇر نېمىگە؟ مۇتتەقىلارغا دەپ شۇنداقچۇ دەيدۇ. مۇتتەقى دېگەن نېمە گەپ؟ ئىتتەقا يەتتەقى، ئىتتىقائەن دەيدۇ. ئىپتەئەلە يەپتەئىلۇ بابىدا چىققان بولۇپ، ئەسلى ئىۋتەقا، ئۇ يەردىكى ۋانىڭكى ئۆزى تاغا قەلب قىلىپ، بىر-بىرسىگە ئىدغام قىلىپ كىرگۈزۈپ، ئىتتەقا بولدى. ئۇ چاغدا بۇنىڭكى سۇلاسى مۇجەررەتنىڭ مەنىسى ۋەقا يەقى، ۋىقايەتەن. نېمە قىلدى؟ ۋەقا دېگەن ساقلىدى دېگەن گەپ. ئۆزى قوغدىدى، مۇداپىئە قىلدى. ئىككىنچى زەرەر بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى، ئۆزىگە ۋە باشقا نەرسە كەلمەسلىك ئۈچۈن ئۇنى نېمە قىلدى؟ ئۇنى ساقلىدى، قالقان قىلدى. شۇڭا ئۇرۇش ۋاقتىنىڭ ئۆزىدە كەلگەن ئاشۇ ئادەملەرنىڭ بېشىغا، دۈمبىسىگە كىيىۋالغان ئاشۇ ئۇرۇش ئالەتلەرنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ نېمە دەيدۇ ئۇنى؟ ۋىقايەتچۇ دەيدۇ ئەمدى. تۇرسۇن دەيدۇ، ۋىقايەتمۇچۇ دەيدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ئىتتەقا دېگەن گەپ، يەنى ئۇ ئادەم ئۆزىگە بىر قالقانچۇ قىلدى دېگەن نېمىدە بولىدۇ؟ مەنىدىچۇ بولىدۇ. بۇنىڭ لۇغەت مەنىسىچۇ شۇ. يەنى ۋىقايەتنى ئۆزىگە قىلدى، ئىپتەئەلە بابىدا بولغاندىكىن. ئۆزىگە ساقلايدىغان بىر سېپىل يا قالقاندەك بىر نەرسە كېرەكنى ئۆزىنى، ماڭا زەرەر، مۇشۇنداق زىيان بىر نەرسە يېتىپ كەتمىسۇن دەپ، ئاشۇ ئۆزىنى قوغداپ، مانا شۇنداق دۈشمەنلەرنى قىلغان بېشىغا بىر نەرسە كېلىپ ياكى ئۇچىسىغا بىر نەرسە كېلىپ، ياكى بولمايدۇ، ئۆزىنىڭكى ئائىلىسى ياكى ھويلىسى ياكى شەھەر بولغان بولسا شەھەرگە سېپىل سېلىپ، مۇشۇنداق ئۆزىنى دۈشمەننىڭكى زەرىرى ۋە باسقۇنچى زەرىرىدىن ۋە باسقۇنچىلىقىدىن قوغدىغان نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ئۇنى ئىتتىقا دەيدۇ. ئۆزىنى قوغدىدى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى ئۆزىنى قوغداش، يەنى تەقۋا بولۇش دېگەن گەپ، ھە، ما ئادەمنى مۇتتەقى بوپتۇ دېگەن گەپ لۇغەت مەنىسىنىڭ ئۆزى. يا بۇ ئادەم ئۆزىنى نېمە قىپتۇ؟ قوغداپتۇ. زەرەر، بىر نەرسە كېرەكتىن زىيان، زەرەر، مۇشۇ ناچار ئىشلارنىڭكى كېلىشىدىن ئۆزىنى قوغدىغان ئادەمكەن بۇ. مۇتتەقى ئىكەن دېگەن گەپ. ئەمدى شەرئىي مەنىسىچۇ؟ شەرئىي مەنىسىنىڭ ئۆزى مانا مۇشۇنداق بىر قانچە نېمىسى بار، مەنىسى بار. بۇ قۇرئانى كەرىمدە ئاللا تائالا مۇتتەقىلارنىڭكى تۆۋەنكى سۈپەتنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ؟ تۆت دانە سۈپەتلەرنىچۇ دەيدۇ. بەش بار، بەش، تۆت دانە سۈپەتنىچۇ دەيدۇ. بىرسى غەيىبكە ئىمان كەلتۈرگەن، ئىككىنچىسى ناماز ئوقۇغان، ئۈچىنچىسى زاكات بەرگەن، يەنى سەدىقە بەرگەن، تۆتىنچىسى، مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە ئۆتكەن پەيغەمبەرلەرگە چۈشكەن كىتابقا ئىشەنگەن، بەشىنچىسى، بۇ نېمىگە؟ ئاخىرەتكە ئىمان كەلتۈرگەن. مۇشۇ ئاخىرەتكە ئىمان كەلتۈرۈشتىن ئىبارەت بولغان بەش نەرسىنىڭكى ئۆزى، بۇ نېمە بولىدۇ؟ مۇتتەقى بولىدۇ. شۇنداق بۇ قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىدە ئاللا مۇشۇنداق دېسىمۇ دېگەن، مۇشۇنداق دېدى. ئۇنداق بولغاندىكىن، يەنى دېمەك، بۇ گەپتىن نېمە چىقىدۇ؟ يەنى ئاللا بۇيرۇغان بارلىق نەرسىلەرنى قىلىش، ئۆزىگە، مانا، قىلىش، ئۆزىگە نېمە بولغان، ئۆزىنىڭكى شەخسىي ئائىلىسى ۋە پۈتۈن جەمەتى، خەلقىگە، پۈتۈن ئىنسانىيەتكە زەرەر بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزىنى، ئۇنى نېمە قىلىش، ئۇنىڭ قىلىشتا يېنىش. مانا بۇنىڭكى ئومۇمىيسى نېمە دەيمىز ئۇنى؟ بۇنى تەقۋا شۇ دەيمىز. ئەمدى السائرين إلى التقوى بامتثال الأوامر واجتناب النواهي لاتقائهم بذلك. مۇتتەقىلەر ئۈچۈندۇر دېگەن نېمە دېگەن گەپ؟ مۇتتەقىلەر ئۈچۈن دېگىنى، يەنى ئانداق بىر كىشىكى ئۆرۈلگۈچى ئىدى ئۇ تەقۋالىققا. يەنى تەقۋالىققا ئۆرۈلىمەن دەپ نىيەت قىلىپ، ئاشۇنداق ھەرىكەت قىلىپ تۇرغان مۇشۇنداق كىشىلەر ئۇ دەيدۇ. قانداق دېسە، مانا ئاۋامىر، ئاللا تائالانىڭ بۇيرۇقلىرىنى ئۆزىگە رەسمىي مۇجەسسەملەشتۈرگەن ۋە ئاللا تائالا توسقان بارلىق مەنھىي ئىشنىڭ ئۆزىنى ئۆزىچە ئۇنىڭدىنچۇ ساقلىغان، مانا مۇشۇ كىشىلەرنى نېمە دەيمىز؟ ئۇنى تەقۋا دەيمىز. بۇ يەردىكى مەنىسى مۇشۇ دەيدۇ. نېمىشقا ئۇنداق بولىدۇ دېسە، چۈنكى ئۇلار ئۆزىنى قوغدىغانلىق، ساقلىغانلىق جەھىتىدىن ئاش ئىشنى قىلىش بىلەن، قانى، مانا ئاشۇ ئاللا بۇيرۇغان ئىشنى مانا ئۆزىدە ئىمتىسال قىلىپ، ئۆزى مىسال سۈرىتىنى ئۆزىدە ۋۇجۇدى بار قىلىپ، ئۇنى ئەمەل قىلىپ، شۇنىڭ بىلەن نەھىي ئىشنىڭكى نېمىسىدىن ئۇنى يېنىپ، مانا مۇشۇنداق قىلغان ئىش بىلەن نېمە قىلدى ئۇلار؟ ئۆزلىرىنى دوزاختىن ساقلىدى. ساقلىغانلىقى ئۈچۈن، شۇڭا بۇ قۇرئانى كەرىم مۇشۇنداق كىشىلەرگە نېمە؟ ھىدايەت، يەنى ھىدايەتكە كېتىپ بارغان مۇشۇنداق كىشىلەرچۇ شۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھ، ئەس-سائىرىنە ئىلەت تەقۋا دەپ، بۇ يەردە مۇتتەقىن دېگەن گەپنىڭ ئۆزى تەقۋا بولدى دېگەن گەپ. تەقۋا بولۇپ بولغان كىشى دېگەن گەپ بولىدۇ. تەقۋا بولۇپ بولغان، شۇنىڭ ئۈچۈن تەقۋا بولۇپ بولغان كىشى بولغاندىكىن، ئۇ چاغدا بۇ قانداق گەپ بۇ؟ چۈنكى قۇرئانى كەرىمنىڭكى ئۆزى ئەينى ھىدايەت بولسا، ھىدايەت دېگەن تەقۋا بولىدۇ. تەقۋا بولغاندىكىن ئۇ چاغدا قۇرئانى كەرىمنىڭكى ئۆزى مۇتتەقى بولغان خاس ئادەم ئەمەس. يەنى مۇتتەقى دېگەن ئىمان ئېيتقاندىن كېيىن رەسمىي مۇسۇلمان بولىدۇ، مۇسۇلمان بولغاندا ئىمان ئېيتىدۇ، ئىمان ئېيتىپ مۇسۇلمان بولىدۇ. ئۇنىڭكى يۇقىرى دەرىجىسى بولغان مۇتتەقى. ئۇنداق بولغاندىكىن قۇرئانى كەرىمنىڭكى ئۆزى ئەسلى چۈشۈرۈلۈشتە نېمە ئۈچۈن چۈشۈرۈلگەن؟ مانا مۇئمىن بولامدۇ، كاپىر بولامدۇ، ھەممە ئادەمگە نېمە بۇ؟ ئام. ئام بولغاندىكىن بۇ يەردە بۇ تەقۋا بولغان كىشىلەرنىڭكى ئۆزىنى نېمە دەپ ئاشتاق خاس قىلىشىدۇ دېسە، بۇ يەردىكى تەقۋا بولغان كىشىلەرنىڭ ئۆزىنى يەنە ھىدايەتنىڭ ئۈستىدە تۇرسا بۇلار. يەنە ھىدايەت دېگەن ئۈستىدە بولغاندىكىن يەنە ھىدايەت دېگەن گەپ نېمە شۇ؟ ئاشۇ تەقۋا دېگەن گەپنىڭ ئۆزى شۇ ھىدايەتنىڭ ئىچىدە تۇرۇپ، توغرا يولدا مېڭىپ، ھارام ئىشنى قىلماي، مانا نېمە بۇيرۇغان ئىشنى شۇ قىلىدىغان كىشىلەر دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ كىشىنىڭ ئۆزى بۇ قانداق بولۇپ مۇشۇنداق بولۇپ قالدى دېسە، شۇ بۇ يەردە دەيدۇ، ئەس-سائىرى ئىلەت تەقۋا. يەنى سارە يەسىرۇ دېگەن ئۆرۈلگۈچى. يەنى تەقۋاغا ئۆرۈلۈپ، شۇنى ئىزدىنىپ، شۇ بويىچە مەن كېتىمەن دەپ ئاشۇنداق ھەرىكەت قىلىپ كېتىپ بارغان كىشىلەرگە. بولمىسا تەقۋا بولۇپ بولغان كىشى دېسەك، مۇشۇ ھىدايەت تېپىپ بولغان كىشى. ھىدايەت تېپىپ بولغان كىشى بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن تەھسىل ھاسىل نېمە قىلىپ قالغان گەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە لازىمچۇ كېلىپ قالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن، بۇ نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى تەقۋا بولغۇچى دېگەن گەپ، يەنى تەقۋا بولسام بولدى دەپ ھەرىكەت قىلىپ، ئىزدىنىپ، مۇشۇ ئامال بار، ئۆزى كۈچ يەتكەن نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى ئەمەل قىلىپ، ئۇنىڭدىن توسقان نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى قۇرئان ھەدىسنىڭ ئۆزىدە مانا نېمە قىلدى، ئۇلار قەتئىي قىلماي مۇشۇنداق ھەرىكەت قىلىپ بارغان ئادەملەر ئۈچۈن نېمە ئۇ؟ ھىدايەت. شۇ ھىدايەت، يەنى يولنى كۆرسىتىپ، مۇشۇنداق قىلسىڭىز، مۇشۇنداق بولىسىز دېگەندىن كېيىن، بۇ ئادەمنى مەن تەقۋا بولغان كىشى دەپ، مانا قۇرئانغا ئېسىلىپ، قۇرئان نېمە دېسە شۇ بويىچە ئەمەل قىلىپ، مانا مۇشۇنداق قىلغان نېمىلەر بولغان كىشىلەر دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنە بىرسى، بۇ تەقۋا بولغان ھازىر دېگىنىمىزدە، بۇ تەقۋا بولغان كىشىلەرگە دېدۇق. تەقۋا بولغان كىشىلەرنىڭ ئۆزى، بۇ نېمە ئۈچۈن قۇرئانى كەرىمنىڭ ئۆزى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەر بولۇشى، شۇنىڭدەك ئۇ مەلۇم بولۇپ بولغان كىشىگە خاس ئەمەس، يەھۇدىي خىرىستىيانلاردەك، ئۇنىڭكى ئېتىقادىدەك، بىزنىڭ قۇرئانى كەرىمىمىز نېمە ئۇ؟ پۈتكۈل ئىنسانىيەتكە. مەيلى مۆمىن بولسۇن، مۇسۇلمان بولسۇن ياكى ئۇ كاپىر بولسۇن. مانا ئۇ نېمە؟ ھىدايەت. نېمە ئۇ ھىدايەت؟ مانا مۆمىن مۇسۇلمانلارنىڭ ئۆزى ئاللا تائالا ھىدايەت كۆرسىتىپ، ئۇنىڭغا ئىنئام قىلىپ، مۇشۇنداقچۇ بولدى. ئەمدى كاپىرلارغىمۇچۇ؟ كاپىرلارغىمۇ ھىدايەت دەۋەت قىلىدىكى، سىلەر ما قۇرئانى كەرىمگە كېلىڭلار، قۇرئانى كەرىمگە ئىشىنىڭلار، بۇ مۇھەممەد ئەلەيھىسسالام سۆزى ئەمەس، ئاللانىڭ سۆزى. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ نېمە دېسە، پۈتكۈل ھاياتىڭ ئىچىدە مۇشۇنداق قىلغان بولساڭ، شۇ بويىچە ئېلىپ ماڭسا، بۇ نېمە بولىدۇ؟ ئۇ توغرا يول بولغان بولىدۇ. توغرا يول بولۇپ، سىلەر ما دۇنيادىمۇ، ئۆلگەندىن كېيىنمۇ بەخت-سائادەتلىك تۇرمۇشقا نېمە قىلىسىلەر؟ ئېرىشىسىلەر دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردىكى مۇتتەقى دەپ خاسلاشتۇرۇش سەۋەب نېمە دېسە، بۇ يەردە خاسلاشتۇرۇش سەۋەبى، چۈنكى بۇلار ھىدايەتنى ئۆزلىرىگە مۇجەسسەملەشتۈرۈپ، مانا بۇنىڭكى مەنپەئەتى ۋە پايدىسىنى ئۇلار نېمە قىلىۋاتقان، كۆرۈۋاتقان كىشىلەر. يەنى مۇتتەقىلەر ھىدايەت دېگىنى، كۆردۈڭمۇ، ئا كىشىلەرنىڭ ئۆزى مانا مۇشۇ قۇرئانى كەرىمنىڭكى نېمىسى بويىچە ئەگىشىپ، شۇ بويىچە ئەمەل قىلىپ، مانا نېمە بولدى، ئۇلار مۇتتەقى بولدى. سەن ئاشۇنداق قىلساڭ، ئۇ چاغدا ئىمان ئېيتىپ، ئىشىنىپ، مۇشۇنداق ئەمەل قىلىپ، بۇنىڭغا نېمە قىلساڭ، سەنمۇ نېمە بولىسەن؟ مۇتتەقى بولىسەن دېگەن گەپ. شۇ ئېتىبار بىلەن بۇ يەردە قۇرئانى كەرىمنىڭ ھىدايىتىنىڭ ئۆزىنى نېمىغا؟ مۇتتەقىلارغا خاسلاشتۇرۇش سەۋەبچۇ شۇ. بولمىسا نېمە؟ ئۇنىڭكى مەنپەئەتىنى، ئۇنىڭكى پايدىسىنى، ئۇنىڭكى مېۋىسىنىڭ ئۆزىنى ئۇ ئادەملەرچۇ كۆرگەن. كۆرگەندىن كېيىن ئاللا تائالا نېمە ئۇنى قىلىپ، نېمە دەۋاتىدۇ؟ مانا مۇتتەقىلەرنىڭكى ئۆزىنى ئاللا تائالا مانا قۇرئان ھىدايەت قىلىپ مۇشۇنداق ھالەتكە ئەكەلدى. مانا كۆردۈڭمۇ، مانا ھىدايەت قىلىپ. ئۇنداق بولغاندىكىن سەنمۇ قۇرئانغا ئىمان ئېيتىپ، مانا ئاللا تائالا تەرەپتىن چۈشكەندە ھېچقانداق شەك بولمىغاندىكىن، ھەقىقىي كىتابسىز كىتاب دېگۈدەك بىر كىتاب بولغاندىكىن، سەن مۇشۇنداق قىلساڭ شۇ، مۇشۇ ھالەتتە شۇ بولىسەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. بىمتىسالىل ئاۋامىرى. ئاۋامىر دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەمرۇن. ئەمرۇننىڭكى بىر قانچە مەنىسى شۇ بار. ئۇنىڭكى ئىچىدە ئەمرۇن دەيدۇ، ئىش، پېئىل مەنىسى كېلىدۇ، ئىش. ئۇنىڭكى جەمئىيسى ئۇمۇر. ئۇمۇر دەپچۇ كېلىدۇ، يەنى ئىشلار دەپ. ئەمدى ئەمر دەپ كېلىدۇ، بۇ ئەمرنىڭ ئۆزى بىر ئادەم ئىككىنچى بىر ئادەمگە قىلغان بۇيرۇق. يەنى ئاللا تائالانىڭكى ئىنسانىيەتكە قىلغان مۇشۇ خىتابنىڭكى ئۆزىنى، قۇرئانى كەرىمدىكى مۇشۇ خىتابنىڭ ئۆزى نېمە دەيدۇ، ئۇنى ئەمر دەيدۇ. بۇنىڭكى جەمئىيسى نېمە؟ ئاۋامىر. شۇڭا ئۇسۇل پىقھى كىتابنىڭ ئۆزىدە ئەمر ۋە ئاۋامىر دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. نەھى ۋە ناۋاھى دېگەندەكچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردىكى ئاۋامىر نېمە؟ قۇرئانى كەرىمدىكى مانا بىر مۇئمىن مۇسۇلمان بولۇپ ئىسلام دىنىگە كىرگەندىن كېيىن، ئۇنىڭكى گەدىنىگە قىلىشقا تېگىشلىك بولغان بىر مۇنچە نېمىلەر بار، مەجبۇرىيەتلەرچۇ بار. بۇ يەردە ئېيتىپ قويدۇم دېگەن بىلەن ئىشچۇ بولمايدۇ. بۇنى ئاللا تائالا شۇ ئىمان ئېيتىپ بولغاندىن كېيىن، ئىسلام دىنىگە كىرىپ بولغاندىن كېيىن، ئاللا ئۇ كىشىگە نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. بۇيرۇغان قۇرئاندىكى بارلىق ئەمەللەرنىڭ ھەممىسى زادى ئىمان ئېيتىشتىن تارتىپ، ئەڭ ئاخىرقىسى بولغان نورمال ئىشنىڭكى ھەممىسى شۇ ئاللا بۇيرۇغان ئىش. مانا بۇيرۇغان ئىشنىڭكى ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ بۇنى ئاۋامىر. يەنى چۈنكى ئۇ جەمئىي قىلىشى ئۇ ئاللا بۇيرۇغان ئەمەللەرنىڭكى، ئىشلارنىڭكى تۈرى نېمە؟ ئۇ ناھايىتى جىق. جىق بولغاندىكىن شۇ يەردە جەمئىي كەلتۈردى بۇ. ئەمدى ئىمتىسال. ئىمتىسالچۇ؟ ئىمتىسال دېگەن گەپ مانا بىزنىڭكى جىق ئىشلىتىۋاتقان مىسال دەيدىغانچۇ نېمە بۇ؟ يەنى ماۋۇ مانداق قىلىدۇ، بۇنىڭكى مىسالى ماۋۇ دېگىنى. يەنى ما نەرسە، يەنى مەسىلەن، پائىل پەش قىلىدۇ، پەش بولىدۇ. بۇنىڭ مىسالى زەيدۇن قائىمغا ئوخشايدۇ ياكى جائە زەيدۇن دېسەك، جائە زەيدۇن، زەيدۇن پائىل دەيمىز. كۆردىڭىزمۇ پائىلنى؟ ھە، ئاش پائىلنىڭ پەش بولۇشى، ئاشنىڭ ئەينەن نېمىسى ئۇ؟ سىمۋولى شۇ. ئۇ دەپ ئوقۇغانلا دېگەن گەپ بولىدۇ. ئاندىن كېيىن ئىپتەئەلە بابىدىن كەلگەن مەسەلە، يەمسۇل مىسىل، يەنى ئوخشىدى دېگەن گەپ. ئىمتەسەلەچۇ؟ ئۆزىنى شۇ ئاللا تائالانىڭكى بۇيرۇقىغا نېمە قىلدى؟ مىسال كۆرسىتىپ، مەن ئاللانىڭ بۇيرۇقىنى مۇشۇنداقچۇ قىلغان ئادەم دېگەنچۇ گەپ بولىدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن ئاللانىڭكى بۇيرۇقلىرىغا ئىمتىسال قىلدى دېگەن ئەمەل قىلدى دەپ مەنە ئېتىدۇ. يەنى ئۇ ئاللانىڭ بۇيرۇقىنى ئۇ ئادەمنىڭكى ئۆزىگە، ۋۇجۇدىدا بارلىق قىلىقلىرىنىڭ ئۆزىدە مىسال بولۇپ ئۇنىچۇ نېمە قىلدى، ئۇ ئادەمنىڭ ئۆزىدە ئەمەلىيەتتە كۆرۈلدى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئۇنداق خىيالىي، ئۇنداق نەرسىچۇ ئەمەس. ئەمدى ناۋاھىدىن نېمە قىلىش بىلەن بولىدۇ؟ ساقلىنىش بىلەن بولىدۇ. تەقۋا. يەنى ناۋاھىدىن ساقلىنىش بىلەن، ساقلىنىپ مۇشۇنداق ھەرىكەت قىلىش بىلەن نېمە بولىدۇ؟ ئۇ تەقۋا بولىمىز دەپ كېتىپ قالغان كىشىلەر دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ناۋاھى دېگەن گەپ ئەمدى نەھيۇننىڭكى جەمئىسى ناۋاھى دەپ نېمە قىلىدۇ؟ غەيرىي قىياس ئۇنىڭكى جەمئىسى. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ئىجتىناب، ئىجتىناب دېگەن گەپ، جەنب دېگەن گەپنىڭ ئۆزى بىتەرەپ بولدى دېگەن گەپ. ئىجتىناب دېگەن گەپ ئۇ يەردە بىتەرەپ بولدى، يەنى ئۇنىڭ ئىچىگە كىرمەي باشقا يەردە شۇ تۇردى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭ ئۆزى قانداق قىلىدۇ؟ ئاللا تائالا توسقان بارلىق ئىشنىڭكى ئۆزىدىن ئۆزىنىچۇ بىتەرەپ قىلىدۇ. يەنى نېمە قىلىدۇ؟ ساقلىنىدۇ. ئۇنىچۇ قىلمايدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى لىتتىقاھىم بىزالىكە ئەننارە. ئەننارە دەپ ئۇنىڭكى مەپئۇلى. بۇ لىتتىقاھىم دېگەن گەپ نېمىگە مۇتەئەللىق؟ يەنى لىل مۇتتەقىنغا مۇتەئەللىق. نېمە ئۈچۈن بۇ نېمە كىتابنىڭ ئۆزى قۇرئانى كەرىم مۇتتەقىلارغا نېمە بولىدۇ؟ ھىدايەت بولىدۇ. نېمىشقا ھىدايەت بولىدۇ دېسە، بۇنىڭغا مۇشۇ ئاشۇلارغا ھىدايەت بولۇشى، چۈنكى ئۇلارنىڭكى ئاشۇ ئاللا بۇيرۇغان، توسقان، بۇيرۇغان ئىشنى قىلىش، توسقان ئىشنىڭكى ئۆزىنى يېنىش بىلەن ئۇلار ئۆزىنى نېمە قىلدى؟ دوزاختىن ساقلىدى. نېمە قىلدى؟ دوزاختىن ساقلىدى. دوزاختىن ساقلىغانى ئۈچۈن شۇڭا قۇرئانى كەرىمدىن ئىبارەت بولغان بۇ ئۇلۇغ كىتاب مۇتتەقىلارغا نېمە بولىدۇ؟ ئەنە ھىدايەتنى كۆردۈڭمۇ؟ ئەنە بۇ شۇنداق بۇيرۇغان ئىشنى قىلىپ، ياندۇرغان ئىشنى يېنىپ، مۇشتاقچۇ قىلىۋاتىدۇ. شۇڭا بۇ قۇرئان ئۇلارغا مەخسۇس، ئۇلارغا نېمە بولغان بولدى؟ مانا ھىدايەتچۇ قىلغان بولدى. بۇنىڭكى مېۋىسىنى ئۆزى بۇلارچۇ كۆرۈۋاتىدۇ. كۆردۈڭمۇ ھازىر؟ مانا تەقۋا بولۇپ، ئۆزىنىڭ ئىبادەتىنى قىلىپ، ئۆزىنىڭ جايىدا ياشاپ، ئۆزىنىڭ دۆلىتى بولۇپ، مانا مۇشتاقچۇ قىلىۋاتىدۇ. مانا مۇنداق قىلغاندىن كېيىن، ھەي ئىنسانلار، سىلىمۇ مۇشتاق قىلساڭلار، ئاشۇ مۇتتەقى بولغان مۇئمىنلاردەك سىلىمۇ ئۆزۈڭلار ئەركىن ھالەتتە، ھۆر ھالەتتە، ئۆزۈڭلارنىڭكى ئەقىلنىڭكى نېمىسىدە تەپەككۇر قىلىش بىلەن ئىختىيارىي ھالەتتە ئىشلارنىڭ ھەممىنى شۇ قىلىسىلەر. قالغانلىدەك، يەنە كاپىرلىدەك بىر-بىرسىگە زۇلۇم قىلىدىغان، ئېزىدىغان بۇنداق بىر ئىشنى شۇ قىلمايسىلەر. قانداق بولدى كاپىرلار؟ پۈتۈن ئەسكى ئىشنىڭ ھەممىسى شۇ مەركەز كاپىر. كاپىر بولغاندىن كېيىن كاپىرنىڭ ئۆزىچۇ ئۇنداق ئىشنى شۇ قىلمايدۇ. پۈتۈن ئەسكىلىك شۇ، بىردەم ئۇ، بىردەم ئۇ، ئۇنى ئۇرۇۋاتقان، ئۇرۇۋاتقان، تىللاۋاتقان، ھاقارەتلەۋاتقان، ئۇ بىردەم تۇرۇپ ئۇنى ئۇرۇپ تىللاپ، ماللىرىنى ئوغرىلاپ كېتىپ قالغان، مۇسادىرە قىلىپ قالغان، زېمىن بېسىۋېلىۋاتقان. مۇشۇنداق مىسىرنىڭ زېمىنىنىڭ ئۆزى بېسىپ، ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالا ئۇ يەردە خەلقنىڭ ئۆزى پايدىلانسۇن دەپ ياراتقان، بەرگەن ئاشۇ نېمىلەر بار، نېمەت خەزىنەدىچۇ بار. ئۇنىچۇ بۇلاپ ئېلىپ كېتىپ قالغان، مانا ئۆلتۈرۈپ ئۇ يەرگە ياشاتمىغان. مانا مۇشۇنداق كۇپۇرنىڭ مەنىسى شۇ. چۈنكى ئۇلارنىڭكى ھاياتى نېمە دەيدۇ؟ ئۇلارنىڭكى ھاياتىنىڭ ئۆزى پەقەت مۇشۇ دۇنيادا يەپ ئىچىۋېرىش. بىزنىڭ ھاياتىمىز مۇشۇ دەيدۇ. مۇشۇ بولغاندىكىن، بۇنىڭدىن كېيىن يەنە بىر ھايات يوق. ئۆلدۇق، توپىغا ئايلاندۇق، تۈگىدى. ئۇنىڭ ئۈچۈن بۇ ھاياتنىڭ ئۆزىدە ئۆزىمىزنىڭكى مەنپەئەتى ۋە شەھۋىتى ئۈچۈن بارلىق ئىشىمىزنى قىلىۋالساقچۇ بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بارلىق ئىشنى ۋاسىتە قىلىپ قىلىش ئارقىلىق نېمە قىلىمىز، ئۇنى قىلىۋېرىمىز. بۇنىڭكى سورىغىنى، بۇنىڭكى ھېساباتىنى ئالىدىغان بىر ئادەم ياكى بىر كۈچ ھېچقانداق بىر يوق. ئۆلدۇق، تۈگىدى دەپ ئاساس مەركەز مۇشۇ يەردە بولغاندىكىن، كۇپۇردىن ئىبارەت بولغان بۇ باش جىنايەتچىنىڭكى ئاشۇ ئۆزىدىن پۈتۈن جىنايەتنىڭكى ھەممىسى مۇشۇ يەردىن چۈشۈپ كېلىدىغان گەپ. ئەمما ئۇنىڭكى غەيرى بولغان مۇتتەقى مۇئمىنلارچۇ، ئۇنىڭ قارشىسى بولغان، ئۇنىڭدىن ساقلىنىپ قالىدۇ. ئۇ قانداق قىلىدۇ؟ مانا، ئوغرىلىق قىلمايدۇ، يالغان گەپ قىلمايدۇ، ۋەدىسىدە تۇرىدۇ. نېمە دېسە شۇ بويىچە ئادەم كەلسە كەلمەس ئۇنى ئۆلتۈرۈپ ياكى بۇلاپ، زېمىننى بۇلاپ ئۇنداقچۇ قىلمايدۇ. خەيرىياتنى ئېپچۇ ئۇنداقچۇ قىلمايدۇ. ئۇنى ئالمىشقا، ئۇنداق قىلساق ئوغرى بولىدۇ، بۇلاڭچى بولىدۇ. بۇنىڭكى جىنايىتى ئاللا تائالا ئىسلام ھاكىمىيەتتە بولغان بولسا، ما يەردە جازالايدۇ. ئەگەر بۇ جازالىماي بۇ دۇنيادىن كېتىپ قالغان بولسا، ئۇ دۇنيا دوزاختا كۆرىمىز. ئاللا ھېساب ئالىدۇ. ئۇ دەپ مۇنداقچۇ قورقۇپچۇ ئىشنىچۇ قىلمايدىغان گەپ. نېمە قىلمايدۇ؟ قىلمايدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇتتەقىلەر مۇشۇنداق بولغاندىكىن، سىلەر نېمە قىلىڭلار؟ قۇرئانى كەرىمگە ئىمان ئېيتىڭلار. ئۇ ئاللا تائالا تەرەپتىن چۈشىدىغانلىقىغا ھېچقانداق بىر شەك يوق. بۇ كىتاب دېسە كىتاب بولغۇدەك بىر كىتاب. تا مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ زامانىدىن تارتىپ كۈنىمىزگە كەلگۈچە ھېچقانداق بىر يەر ئۆزگىرىپ كەتمەي، 1400 ياق، ئەينەن ئۇنىڭكى ھەممە تەرىپى، مەيلى لەپزى، مەيلىكى ئۇنىڭكى تەركىب تېپىش بولسۇن، مەيلى ئۇنىڭكى مەنىسى، ئوتتۇرىغا قويۇۋاتقان مەزمۇن بولسۇن، ھەممىسى ھەر دەۋرنىڭكى ئۈستىدىكى، ھەر دەۋردە، ھەر يەردە ئەڭ ئۈست دەرىجىدە بولىدۇ. ئۇنىڭكى ئوخشىشىنى ھېچقانداق بىر شۇ ئادەملەر كەلتۈرمەيدىغان بىر كىتاب. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنىڭ نېمە قىلىڭلار، ھەي ئىنسانلار، مۇشۇنى ئىمان ئېيتىڭلار دېگەن شۇ گەپ شۇ بولىدۇ ئەمدى. الذين يؤمنون بالغيب. ئۇ مۇتتەقىلار ئانداق بىر كىشىلەردۇركى، مانا ئىمان ئېيتىدۇ ئۇلار غەيبقا. يەنى تەستىق قىلىدۇ ئۇلار نېمىگە؟ غەيبكىچۇ تەستىقچۇ قىلىدۇ. دېگەن نېمە ئۇ؟ گەپ. ئەمدى بۇ يەردە الذين دېگەن گەپنىڭ ئۆزىدىن للمتقين دېگەن بىر ئايەت نېمە قىلدى؟ ئايەت تۈگىدى. تۈگىگەندىكى بۇ يەردە بىر تۇرۇش بار. الذين يؤمنون دېگەن گەپنى ئىسىم نېمە ئۇ؟ مەۋسۇل. ئۇنىڭكى سىلىسى يؤمنون. يؤمنون بولۇپ، بۇ ئىسىمنىڭكى ئورنى نېمە ئۇ؟ مەجرۇر. چۈنكى للمتقيننىڭكى نېمىسى ئۇ؟ لل دېگەن جارى مەجرۇر، مۇتتەقىن دېگەن مەجرۇر زىر ئوقۇلدى. ئۇنداق بولغاندىكىن بۇ مۇتتەقىننىڭ نېمىسى؟ سۈپەت. سۈپەتنى نېمە ئۈچۈن بىر ئىسىمنىڭكى ئۆزىنى بىز ئۇ يەردە نەھۋىدە ۋە بالاغەتتە ئوقۇدۇق. نېمە ئۈچۈن بىر ئىسىمنىڭ ئۆزىنى سۈپەتلەپ كەلتۈرىمىز دەپ. كەلتۈرىمىز دېگەندىن كېيىن نېمە دەپ ئوقۇدۇق ئايەدە؟ ئۇنىڭكى مەۋسۇپنىڭكى ئۆزىدە سۈپەت بارتى، ئۇنى ئىزاھلاش ئۈچۈن، بايان قىلىش ئۈچۈن، ئۇنى ئۇقتۇرۇش ئۈچۈن، ئۇنىڭكى شان-شەرىپى ئۈچۈن مۇشۇنداقچۇ ھەر خىل مەقسەتتە مۇشۇنداق سۈپەتلەپچۇ كەلتۈرۈلگەن گەپ. نېمە دېگەن گەپ؟ ۋاي، كاتتا ئالىم، ئۇلۇغ ئالىم، ئۇ دېگەن مانداق ئالىم دېسە دەيمىز، مەسىلەن. پالان ئادەم دېسە بولغان گەپ. دېمەك، ئانى قوشۇشىمىز ئانىڭ ناھايىتى كاتتا ئۇلۇغ ئالىم ئىكەنلىكىنى بىلدۈرۈش. بۇنىچۇ بولغان گەپ. ئۇنداق بولغاندىكىن، ما يەردىكى سۈپەتنىڭ ئۆزى مۇتتەقىننىڭكى ئۆزىنى، مۇتتەقىن دېگەن كىمۇ دېگەن ئاشۇ مەۋسۇپ بولغان، ئاشۇ مۇتتەقى دېگەن گەپنىڭ ئۆزى نېمە يەنە؟ شۇ غەيىبكە ئىمان كەلتۈرىدىغان، ناماز ئوقۇيدىغان، زاكات بېرىدىغان، كىتابقا ئىشىنىدىغان، ئاخىرەتكە ئىمان ئېيتىدىغان كىشىلەر. مانا مۇشۇنىڭ ھەممىسىنى قىلدى بۇلار. قىلغاندىكىن ئەسلى مۇتتەقى. ئەمدى بۇ يەردە يەنە بۇ يەردە سۈپەت كەلتۈرۈپ، ئالاھىدە كەلتۈرۈشى، ئاللا تائالانىڭ بەزى سۈپەتلەرنىڭ ئۆزىنى بۇ يەردە شۇ مۇتتەقىلارنىڭكى، بۇ يەردىكى بولۇپمۇ مۇشۇ كىشىلەرنىڭكى، مانا مۇشۇ تۆۋەنكى كىشىلەرنىڭكى مۇشۇ سۈپەت بىلەن مۇتتەسىپ بولغان ما مۇتتەقىلارنىڭكى ما سۈپىتى بەك نېمە ئۇ؟ مۇھىم. مانا مۇشۇنداق كىشىلەر نېمە دەيمىز ئۇنى؟ تەقۋاچۇ بولىدۇ دەيمىز، دەپ مۇنداق قىلىپ تۇرۇۋاتىدۇ، نېمە قىلىپ بېرىدۇ بۇ يەردە؟ ئاشۇ مۇتتەقى بولىدىغان كىشىلەرنىڭكى سۈپەتلىرىنى ئىزاھلاپ، بىزگە ئۆگىتىپچۇ قويۇۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇتتەقى بولىمىز دېسىڭىز، سىز مۇشتاقچۇ بولۇڭ. بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن كىتابنىڭ ئۆزى سىزگە ئەينەن ھىدايەت بولىدۇ. ئەينەن ھىدايەت بولۇپ، سىزنىڭكى دۇنيا ۋە ئاخىرەت ئىشلىرىڭىز ھەممىسى ئوبدان بولىدۇ. بىر-بىرسىدىن تاياق يەيدىغان، خارلىنىدىغان ئۇنداق ئىش بولمايسىز دەيدۇ. ئەمدى، الذين يؤمنون بالغيب. ئۇ چاغدا مەۋسۇپ سۈپەت دېسەك، ئۇ چاغدا الذين يؤمنوننىڭكى ئورنىمۇ زىر. تامامدى. ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ زىرچۇ بولىدۇ. ياكى بولمايدۇ، الذين يؤمنون بالغيبنىڭكى ئۆزىنى مۇبتىدائى مەھزۇفنىڭ خەبىرى دەپ مەنە ئېيتساقمۇچۇ بولىدۇ. يەنى، مۇتتەقىلەر ئۈچۈندۇر دېگەندىن كېيىن بىر ئادەم دەيدىكى، ياكى سوئالنىڭ جاۋابى دەپ، ياكى بولمايدۇ مۇبتىدا مەھزۇفنىڭ خەبىرى دەپ، ئۇلار نېمىدۇر ئۇلار؟ الذين يؤمنون بالغيبتۇر. مانا، غەيىبكە ئىمان ئېيتىدىغان، ناماز ئوقۇيدىغان، مانا، كىتابقا ئىشىنىدىغان، مانا، زاكات، سەدىقە بېرىپ تۇرىدىغان، مانا، مۇشۇنداق كىشىلەردۇر. مانا، مۇتتەقى دېگەن مۇشۇ بولىدۇ، مەن دەپ بېرەي، دەپ ئاللا نېمە قىلىۋاتىدۇ بۇ يەردە؟ ئۇنىچۇ دېۋاتىدۇ. ياكى بولمايدۇ، الذين يؤمنون ئۆزىنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ خەبەر دېسەك، مۇبتىدا مەھزۇف بولغاندىكىن ئۇ مەرپۇ بولىدۇ. مەرپۇ بولىدۇ. ئەمدى بۇنىڭ ئۆزىنى ئەمدى يەنە بىر مەنە، بۇنىڭ ئۆزىدە مەھەللىنىڭ ئۆزىنى زىبەر دېسەك بولىدىكەن. الذين يؤمنون دېگەن گەپنىڭ ئۆزىدىن مۇتتەقىلار ئۈچۈن دېگەن گەپ، يەنى مۇتتەقىدىن مەن خالايمەن. مەن دېمەكچى، يەنى مانى دېمەكچى. يەنى الذين دەپ بولىدۇ، ئۇ چاغدا ئۇنىڭكى مەپئۇل نېمە بولغان پائىلى، پېئىل بىلەن پائىلى مەھزۇپچۇ بولغان بولىدۇ. يەنى مۇنداق دېسەم نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدىكەن. ئەمدى بۇنداق بولغان ۋاقتىمىزدا بۇ ئايەتنىڭكى، ما ئايەتنىڭكى، ما ئايەتنىڭ ئۆزى يۇقىرىقى ئايەت بىلەن مۇتتەسىل. نېمە ئۇ تۇتاش. نېمە بولىدۇ ما تۇرۇش كېلىش ئارقىلىق ئايەت ئاراپ تۇرسىمۇ، لېكىن نېمە ئۇ؟ ئۇنىڭ بىلەن تۇتاش بىر نېمە بولغان بولىدۇ؟ كەلىمە ئۈچۈن بولىدۇ. ئەمما ئۇنىڭكى ئۆزىنى مۇبتىدا مەھزۇفنىڭ خەبىرى دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يۇقىرىقى نېمە ئەمەس ئۇ؟ تۇتاشچۇ ئەمەس. ئۇ چاغدا نېمە دەيمىز ئۇ چاغدا؟ مۇستەئنەپ، يەنى كالامنىڭكى يېڭىدىن باشلىشى دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. ئەمدى ئاتالغاندىن كېيىن، ئۇ چاغدا بۇ يۇقىرىقى مۇتتەسىل چېتىقى يوق دەپ مۇپتىدا مەھزۇفنىڭ خەبىرى دېگەندىن كېيىن، ئۇ چاغدا ئەللەزىنە مۇپتىدا بولىدۇ. ئەللەزىنە مۇپتىدا بولۇپ، ئۇنىڭدىن كېيىنكى نېمە؟ ئۇ چاغدا ئۇلائىكە ئەلا ھۇدەن دېگەن ئۇنىڭ نېمىسى بولىدۇ؟ خەبىرى بولىدۇ. يەنى مۇشۇنداق غەيىبكە ئىمان كەلتۈرگەن، ناماز ئوقۇغان، سەدىقە بەرگەن، كىتابقا ئىمان ئېيتقان، ئاخىرەتكە ئىمان ئېيتقانلار، ئىللا مۇپتىدا بولدى. ئۇلائىكە ھۇم. مانا ئاشۇلار، ئۇلار، مانا دۇنيا ئاخىرەت نېمە قىلغۇچىدۇر، ئۇلار نىجات تاپقۇچىدۇر. مۇفلىھۇن، نىجاتچۇ تاپقۇچىدۇر، دەپ جۈملە نېمە بولدى؟ خەبەرچۇ بولغان بولدى. مۇشۇنداق نېمە قىلىمىز ئۇنىڭغا؟ مەنىچۇ ئېيتىمىز، دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇ چاغىمىزدا ئەگەر ئاشۇنداق چۈشىنىپ قالساق، ئۇ چاغىمىزدا ئاشۇ لىل مۇتتەقىندا جەزمەن توختىمىساقچۇ بولمايدۇ. ئەمما ئۇنى بىز ئۇنداق دېمەي، يۇقىرىقى مەنىدەك ئۇنىڭكى سۈپىتى ياكى بولمايدۇ. ئۇنىڭكى نېمىسى، ئۇ مانىڭكى ئۆزى نېمە؟ ئۇنىڭكى مۇتتەقىنىڭكى سۈپىتى بولىدۇ دەپ ئانداق دېسەك، ياكى بولمايدۇ، زىبەر ئوقۇپ، ئۇ چاغدا مەپئۇل، پائىل بىلەن پېئىل مەھزۇپ دېسەك، ئۇ چاغىمىزدا يۇقىرىغا تۇتاش بولغاندىن كېيىن، ئۇنى قوشۇپ بىللە چېتىپ ئوقۇپ، قىرائەتنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئوقۇساقمۇچۇ بولىدۇ. للمتقين الذين آمنوا، للمتقين الذين يؤمنون بالغيب دەپ ئوقۇساقمۇچۇ بولىدۇ. لېكىن مەنىسىنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئۆزىنى ئەمدى مۇپتىدا بۇ، ئۇنىڭكى خەبىرى ئۇلائىكە دېسەك، ئۇ چاغدا جەزمەن ئايرىپ ئايەت توختاپ، ئۇنداق ئوقۇمىساقچۇ بولمايدۇ ئەمدى. ئەمدى غەيىبكە ئىمان ئېيتىدۇ دېدى. ئەمدى يۇئمىنۇنىڭ ئۆزى يۇسەددىقۇن دېدى. نېمە قىلدى ئۇلار؟ تەستىق قىلدى دېدى. ئەمدى تەستىق بىلەن يۇئمىنۇنىڭ مەنىسى نېمە؟ بۇ يەردە ئەسلى ئىمان ئېيتتى دېگەن گەپنىڭ ئۆزى، بىز ئىشلىتىۋاتقان مەنىنىڭ ئۆزى، لۇغەت مەنىسىدە ئۇلار ئىشەندى دېگەن مەنىدە. ئىشەندى مەنىدە بولغاندىن كېيىن، بىزنىڭكى ئىسلام دىنىمىزدىكى شەرئىي مەنىنىڭ ئۆزى نېمە؟ يەنى ئاشۇ يەردە مانا قۇرئان، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرسەتكەندەك، مانا ئالتە نەرسىنىڭ ئۆزىگە نېمە قىلىش؟ ئۇنىڭغا ئىشىنىش. ئۇنىڭغا نېمە قىلىش؟ ئىشىنىش. ۋە ئۇنىڭدىن باشقا قۇرئان ۋە ھەدىسنىڭ ئۆزىدە، سەھىھ ھەدىسنىڭ ئۆزىدە ئىمان ئېيتىشقا تېگىشلىك بولغان ئاش نەرسە كېرەكنىڭ ئۆزىگە، ئۇنى نېمە قىلىش؟ قالغان ھەممىسىگە نېمە قىلىش؟ ئىشىنىش. مانا بۇ ئىشىنگەنلەرنىڭ ئۆزىنى نېمە دەيمىز؟ ئۇنى ئىمان دەيمىز. ئەمدى تەستىقچۇ؟ تەستىق دېگەن گەپ سەددەقە يۇسەددىقۇ، تەستىق دېگەن سادىق دېگەن گەپ، رەسۇل دېگەن گەپ. يەنى سەددەقە يۇسەددىقۇ دېگەن گەپ، يەنى ئا ئادەم ئۆزى ۋۇجۇدىدا چىقىرىپ، ئۇنى ئەمەل قىلىپ، ئا ئادەمنىڭكى ئاش ئېتىقادى ئىكەنلىكىنى ئۇ ئادەم راستلىدى، مانا مۆھۈر بېسىپ، مانا مەن مانداق ئادەم دېدى دېگەن گەپ بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن نېمە ئۇ؟ تەستىق دېگەن مەنىدە. يەنى ئىماننىڭكى بىر مەنىسى ئۆزى ئىمان دەپ چىشى ئىشىنىپ قويۇش ئەمەس. نېمە ئۇ؟ ئىشىنىپ قويۇش ئەمەس. ئۇ ئېتىقاد قىلىپ قەلبىنىڭ ئۆزىدە ئاغزى دەپ قويۇشچۇ ئەمەس. ئۇنىڭكى يەنە بىر مەنىسى بولغان نېمە؟ تەستىق. ھە، مەن مۇشۇنىڭغا ئىمان ئېيتتىم دەپ رەسمىي ئەمەلىيەتتە كۆرسىتىپ، ئۇنى نېمە قىلىش؟ ئۇنى ئۇقتۇرۇش. نېمە ئۇ؟ بىلدۈرۈش خەلققە، ھە، مەن مۇنداق ئادەم دەپ. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ تەستىق دەيمىز. بۇ يەردىكى يۇئمىنۇنىڭكى مەنىسىنى مەن ئىمام سۇيۇتى رەھمەتۇللا يۇسەددىقۇن دەپ تەپسىر قىپتۇ. نېمە؟ ئۇ چاغدا خىيال بىلەن ئېيتىپ قويۇش ئەمەس. سىز تەستىق قىلدىم دەپ، ئىمان ئېيتتىم دەپ، رەسمىي شۇ ئىمانغا ئالاقىدار بولغان نەرسىگە، ئۇنىڭكى مۇقتەزاتى، تەلەپلىرى، ئۇنىڭغا بولغان نېمىلىرى ئالاقىدار نەرسىلەرنى ھەممىنى ئۆزىنىڭ ۋۇجۇدىدا ئۇنى قانداق قەلبىڭىز ئۇنى ئىشىنىپ، ئۇنى ئاغزىڭىزدا دەپ، مانا ئەمەلىيەتتە ئۇنى شۇ ۋۇجۇدقا ئەچىقىسىز. ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ مانا ئىمان ئېيتقان بولىدۇ. مانا مۇشۇ ئىمان ئېيتقان ئاشۇ غەيىبكە. غەيىبكە مۇشتاق بولىدۇ. غەيىبكە مانا ئاللا بار، بىر مەۋجۇت، دوزاخ دېگەن بار، جەننەت بار. مانا ئۆلگەندىن كېيىن تىرىلسە دېگەندىكىن، بۇنىڭغا ئىمان بۇنداق قىلىپ قويۇش ئەمەس، ھېسسىيات بىلەن. ئۇنى ئەمەلىيەتتە كۆرسىتىپ، بۇ زات ئۇنداق بولسا قانداق قىلارمەن دەپ، مانا ئاللا بۇيرۇغان ياندۇرغان ئىشتىن ئۈچۈن يانىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. شۇڭا يۇسەددىقۇن دەپ مەنە ئېيتىش شۇ. بىل غەيب. ئەمدى شۇنداق بىر كىشىكى ئۇلار تەستىق قىلىدۇ، ئۇلار غەيىبكە. دەپ، بۇ غەيىبكە دېگەن گەپنى بىما غابە ئەنھۇم مىنەل بەئسى ۋەل جەننەتى ۋەن نار دەپ مەنە ئېيتىپتۇ. غەيب دېگەن گەپ غابە يەغىبۇ غەيبەن. يەنى غايىب بولدى، غايىب بولدى، غايىب بولماق. يەنى غايىب بولماق بولغاندىن كېيىن ئۇنىڭكى بىر ئىسمى غەيب. يەنى غەيب دېگەن گەپ، يەنى ئۇ ئادەمنىڭ كۆزى ئۈچۈن يوق دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەرنىڭكى ئۆزىدە ئۆزى مەسدەر بولسىمۇ، بۇنىڭكى مەنىسى نېمە؟ ئىسىم پائىل، يەنى پېئىل مەنىدە. يەنى ئانداق بىر نېمە غايىب بولدى، ئۇ نەرسە ئۇلاردىن. ئۇلاردىن غايىب بولغان نەرسە، غايىب بولغۇچى بولغان، يەنى غەيىبكە دېگەن گەپ، يەنى ئۇلارغا ئۇ تېخى كۆزى، قۇلىقى ئاڭلاپ ئۇنداق بىر كۆرمىگەن ياكى ئاڭلىمىغان مۇشۇنداق بىر نەرسە بار، ئۇنى ئاڭلاپ ئۇقۇلالمايدىغان ئۆزى بىۋاسىتە يا كۆرۈپ، مۇشۇ نەرسىگە ئىمانچۇ ئېيتقانلار. ئۇ نېمىتى؟ ئۇنىڭكى ئۆزى بىلەن ئۆلگەندىن كېيىن تىرىلىش، جەننەت ۋە دوزاخ. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاللا بار بىر نېمە، ئۇنىڭ باش نېمىسى، ئاللا بار، مەۋجۇت، تىرىك، كۆرۈپ تۇرىدۇ، ئاڭلاپ تۇرىدۇ دېگەنلىكتەك، مەن مۇشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى بۇ ئادەمنىڭكى ھېسسىي بەش سەزگۈ ئەزا ئارقىلىق بۇنچە ئۇقمايدۇ. ھېچقانداق نېمىسى يوق. ئەمما ئۇنىڭكى ئۆزىنى تەپەككۇر قىلىش ئارقىلىق ئاشۇ كۆز كۆرمىسىمۇ، ئۇ چاغدا تۇتۇپ بىلگەنمىسىمۇ، جەزمەن بىر نېمە ئۇ مەۋجۇت دەپ نېمە قىلىدۇ، ئۇنىڭغا تەستىق قىلىدۇ. نېمە قىلىدۇ ئۇلار؟ مانا مۇشۇنداق تەستىق قىلىدۇ. مانا مۇشۇنداق تەستىق قىلىپ، بۇ ئادەم ئۆزىنىڭ ئەمەلىيىتى بۇنى كۆرسىتىپ، مەن ئۇ چاغدا خاتا ئىش قىلىپ قالسام، ئۇ چاغدا دوزاخقا كىرگەنمەن. ياخشى ئىش قىلىپ قالسامچۇ، ئۆلگەندىن كېيىن تىرىلىدىكەنمەن، ئۇ چاغدا جەننەتكە كىرىمەن دەپ ئاپتوماتىك ھالەتتە بۇلار مۇشۇ ئىشنىچۇ قىلىدۇ. مانا مۇشۇنداق قىلغان ئۆزى مۇتتەقىچى بولىدۇ. بۇلارغا ھىدايەت بولىدۇ. ئەمما مەن ئۇ چاغنىڭ ئۆزىدە، مەن ئىمان ئېيتىپ قويدۇق، ئەمەلىيەتتە شۇ ئىش ھەرىكەتچى يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنداق بولسا ھىدايەت بولامدا؟ شۇڭا قۇرئانى كەرىمدىكى بۇ تەلىماتقا ئاساسەن، ھازىرقى مۇئمىن دەپ ئاتىلىۋاتقان، مۇسۇلمان دەپ ئاتىلىۋاتقان كىشى بۇنىڭغا لايىق بولمىغاندىكىن، شۇ بۇنىڭغا ئەمەل قىلمىغاندىكىن، بۇلارنىڭكى مانا بېشىغا كەلگەن ئاپەتنىڭكى مانا مۇشۇنداق جىق بولۇش سەۋەبى شۇ. تەستىق يوق، ئەمەلىيەت يوق. ھەممە ئادەم ئۆزىنىڭ مەنپەئەتى، پايدىسى كەلگەن يەردە قىلىدىغان، ئەمما ئۇنى ئۆزگەرتىپ، ئەگەر زىيان كەلگەن يەر بولسا، ئۇنى ئاپىرىپ قاچىدىغان، ئۇنىڭ ئۈچۈن بىر قېتىم ھەرىكەت قىلىپ قويمايدىغان ياكى بولمايدۇ، ھېچقانداق باي بولۇپ قالغان بولسا، ئۇنىڭ بىر نېمىنى، ئىقتىسادىي بولغان ياردەم، زاكاتتىن باشقا ئۇنى بەرمەيدىغان، مانا مۇشۇنداق بولغاندا قانداق بولغان گەپ بولدى؟ مۇشۇنداق ھالەت بولغان گەپ. شۇڭا بۇ ئايەت چۈشكەن ۋاقتىدا ساھابىنىڭ ئۆزى، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ئوقۇپ بەرگەن ھامانلا بۇ ئايەتنىڭ ئۆزىنى مۇشۇنداق چۈشىنەتتى. مۇشۇنداق چۈشىنەتتى. شۇ ئۇلار ئەمەل قىلاتتى. قانداق قىلغان؟ ئەمەل قىلىپ، ئۆلە تىرىلىشىگە قارىماي، ئاشۇنداق مەككىنىڭ ئۆزىدە 13 يىل ئاشۇنداق قىيناپ، ئۆلتۈرۈپ، ھەر خىل ئېمبارگونى يۈرگۈزۈپ، ئاشۇنداق قىلسىمۇ، مەن جەزمەن بۇنىڭ ئۈستىدىن غەلىبە قىلىمەن، دەپ ئۆزىنىڭكى ئەمەلىيىتى ۋە ھەرىكىتى ئارقىلىق جىھاد قىلىپ، ئۇرۇش قىلىپ، سۆزى ھەرىكىتى بولسىمۇ، مەن مۇشۇنداق قىلىپ ئاخىرىدا نېمە قىلدى، ئاندىن كېيىن غەلىبە قىلدى. مۇنداق قىلدى، بۇنى شۇ بىلگەندىكىن. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشەندۈرۈپ قويمىدى يەنە. شۇ ئاللادىن چۈشكەن پېتىملا ئەينەن شۇنى ئۇققاندىكىن بۇلار ئاندىن بۇ چۈشىنىپ كەتتى. لېكىن ھازىرچۇ شۇ ئىلىم تەپسىلىي پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا يوق. ساھابىنىڭ دەۋرىدىمۇ يوق. ئەگەر ئۇنىڭ توغرىلىق بىر ئىش چىقىپ قالسا، ئۇنى سورايتتى. ناھايىتى قىسقا نېمىدە، مۇھىم نېمە قىلمايدىغان. ئەمما بۇنىڭ ئۈچۈن بۇنداقچۇ چۈشەندۈرۈپ، ئۇنداقچۇ قىلمايدۇ. بۇنى بىلىدۇ ئۇلار. ئۇلارنىڭكى ئاڭ سەۋىيەسى ئەڭ يۇقىرى دەرىجىگە يەتكەن نېمىلەر ئۇ؟ ئىنسانلار. لېكىن ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ ئۇنى؟ ئۇ كونا زامان. ئەي، سېنىڭكى كونا زامان بولسا، يېڭى زاماندا سېنىڭكى پىكرىڭ، سېنىڭ چۈشەنچەڭ ھايۋاندىن ئۆتە، ئۇنداق ئويلىمايدىغان نەرسىنىڭ ئۈستىدە. شۇ ھايۋاندىن ئۆتە ئاشۇنداق بىر ئىشنى قىلغاندىكىن سېنىڭ سەۋىيەڭ ئەڭ چۈشۈپ كېتىكلىك. نېمە ئۇ؟ ئۇ دېگەن خۇراپىي يەنە. بۇ دەل ئەكسى كىرىپ ئاندىن دەۋاتقان گەپ. ويقيمون الصلاة. يەنى بما غاب دەپ نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ تەپسىرچى قىلدى. ئەمدى غەيىب بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئىككى خىل بولىدۇ. ئانداق بىر نەرسىكى ئىمان غەيىب بولدى، ئۇ نەرسە ئۇلاردىن غەيىب بولدى دېدى. ما يەردە بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزىنىڭكى بىر تەرىپىنى دېدى. ئۇ تەرەپ قاۋۇ، يەنى ئۇ دۇنياغا مەنسۇپ بولغان نېمىلەر؟ ئىشلار. نېمە ئۇ دۇنياغا مەنسۇپ بولغان نېمىلەر؟ ئىشلار. ئۇنى شۇ تەپسىر قىلدى. يەنە بىر مەنىسى غايىب بولدى دېگەن گەپ. يەنى بۇ ئىشلارنىڭ ئۆزى مۇشۇ دۇنيادا بولسىمۇ، لېكىن ئۇ ئادەملەرنىڭ ئۆزى ئۇ ئىشنىڭكى بولغان ۋاقتى ئۆزىدە ئۇنىڭ ئۈستىدىچۇ يوق. ئۇنىڭ ئۈستىدە نېمە يوق؟ ئۇنىڭ ئۈستىدىچۇ يوق. مەسىلەن، قىيامەت بولۇش. مانا، ئاشۇ ئاللا تائالا بەش نەرسە بار. بەش نەرسە كېرەكنىڭ ئۆزىنى مەن بىلىمەن دېدى. إن الله عنده علم الساعة. مانا بۇ ئاللا تائالا مەن بىلىمەن، قىيامەتنىڭ قاچان بولۇشى، قاچان يامغۇر يېغىشىنى، قورساقتا بالا نېمە قىلىدۇ، ئوغۇلمۇ، قىزمۇ، ئۇنى نېمە قىلىمەن، ئۇنى مەن بىلىمەن. ئەتە نېمە بولىدۇ، ئۇنى ھېچكىم بىلمەيدۇ، مەن بىلىمەن. دېگەنلىدەك مۇشۇنداق نەرسىچۇ بار. ئۇنىڭدىن باشقا، مانا ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھېسسىي مۆجىزىلىرى بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ دەۋرىمىزدە، مەسىلەن، سۇنىڭكى ئۆزىنى قولىنى شۇنداق قىلىپ بۇلاقتەك سۇ چىقىشى، كىچىككىنە بىر تاماقنىڭ ئۆزىنى بەش-ئالتە ئادەم، ئىككى ئادەم يەيدىغان يېمەكنىڭ ئۆزىنى بىر قانچە ئادەمگە يېتىشى، سىز ئاشۇ دەرەخلەرنىڭكى ئاشۇ گەپ قىلىپ ئاشۇنداق قىلىشنىڭ ئۆزىنى بىز ئۇنى كۆرمىدۇق، ئەمما ساھابىلەر كۆردى. مانا ئۇنداق بولغاندىكىن ئۇلارنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ راست. ئۇ دېمەك توغرا. چۈنكى بۇنىڭكى كۆرگەن ئادەملەر ئۆزى ئەينەن كۆزى كۆرۈپ بىزگىچە توغرا يولدا مۇشۇنداق يەتتى. مەن بۇ توغرا دەيمەن دەپ نېمە قىلىدۇ؟ ئىمانچۇ ئېيتىدۇ. ئۇنداق بولغاندىكىن ھەدىسنىڭكى ئۆزىگە بۇنىڭغا غايىب بولغان نەرسىگە ماڭا ئۇ پەيغەمبەر كىم كۆرۈپتۇ ئۇنداق نەرسىنى، قېلىپ قالغان نەرسە دەپ ئاشتاق قىلغان بولسا، قالغان نەرسە قىلىپ ئۇ چاغدا دىندىن چىقىدۇ. نېمە ئۈچۈن؟ غايىبقا ئىمان كەلتۈرگەن بولمايدۇ. كەلمىگەندىكىن كەمتۈك بولىدۇ. كەمتۈك بولغان شۇڭا ئۇلارنىڭكى قۇرئان ئۇلارغا ھىدايەتچى بولمايدىغان گەپ. ھىدايەت بولمىغان ئۇنىڭ نەتىجىسى ئۇنىڭ ۋۇجۇدى كۆرۈلمەيدۇ. ويقيمون الصلاة. ئىككىنچى سۈپەت، بۇ نېمە بولسا، بىرىنچىسى غايىبقا ئىمان كەلتۈرىدۇ. مۇتتەقى بولغان كىشىلەرنىڭ ئۆزى. ئىككىنچىسى ۋە تۇرغۇزىدۇ، ئۇلار نامازنى نېمە قىلىدۇ؟ تۇرغۇزىدۇ دەيدۇ. ئەمدى ئەقامە يۇقىمۇ. ئەقامە يۇقىمۇ دېگەن گەپنىڭ ئۆزى بۇنىڭكى سۇلاسى مۇجەررەت قامە يەقۇمۇ دېگەن گەپ. قامە يەقۇمۇ دېگەن گەپ نېمە قىلدى ئۇنى؟ تۇردى، ۋۇجۇدقا چىقتى. مانا رەسمىي، مانا ۋۇجۇدقا پەيدا بولدى دېگەن گەپ. پەيدا بولدى دېگەندىكىن، ئەقامە يۇقىمۇ بولغاندىكىن بۇ سۇلاسى مۇجەررەت قامە يەقۇمۇ. ئۇ لازىم. ئۇنى مۇتەئەددى قىلىپ، مەپئۇلغا كېلىدىغان قىلساق، ئۇ چاغ قانداق بولىدۇ؟ ئەقامە يۇقىمۇ. ئۇنداق بولغاندىكىن تۇرغۇزدى. تۇرغۇزدى دېگەن گەپ، يەنى بىر نەرسىنىڭكى ئاشۇ نەرسىنى يۈز-يۈز تۇرغۇزدى. تۇرغۇزغان دېگەن گەپ، شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى پۈتۈن ئاشۇ مۇتەئەللىق بولغان ماھىيىتى ھەممىنى ئاشۇ قىلىش ئارقىلىق ۋۇجۇدقا مۇنداق ئەچىقتى دېگەن گەپ. ئۇنى ئەچىقىش ئارقىلىق بۇ ھەرىكەت قىلدى، كەسىپ قىلدى دېگەن گەپ بولدى. بۇ نېمە ئۇ؟ يۇقىم بولىدۇ. ئۇنداق بولىدىكەن، نامازنى نېمە قىلىدۇ؟ تۇرغۇزىدۇ دېگەن گەپ، دېگەن گەپ. يەنى شۇ ما يەردە، ئىمام سۇيۇتىنىڭكى، يأتون بها بحقوقها دەيدۇ. يەنى كەلتۈردىلەر بۇ ئىنسانلار شۇ نامازنى، شۇ نامازنىڭكى نېمىسى بىلەن كەلتۈرىدۇ؟ مانا، ھوقۇقى بىلەن كەلتۈرىدۇ. يەنى ناماز دېگەندىكىن، مەن ئوقۇيمەن دېگەندىكىن، نامازنىڭكى، ئۈچ نامازنىڭكى سىز قىلىشقا بولغان بىر قانچە ئۇنىڭغا مۇتەئەللىق بولغان ئىشلارچۇ بار. شۇ ئىشلارنىڭ ئۆزىنىچۇ قىلىسىز. ئۇ قاۋۇ نامازنىڭكى ئىچىدىكى ۋە تاشىدىكى پەرزلەر، ئۇ ۋاجىپ، ئۇنىڭدىن كېيىن باشقا نېمە؟ سۈننەت، مۇستەھەب. ئۇنىڭكى ئەڭ مۇھىم بولغىنى مەنىۋى تەرەپتىن بولغان، مانا نېمىسى ئۇ؟ خۇشۇ ۋە تەزەررۇدىن ئىبارەت بولغان. گويا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك، ئاللانى مەن كۆرۈپ تۇرۇۋاتىمەن دەپ ئاشۇ ھېسسىياتنىڭكى ئۆزىدە نېمە قىلىش، ئۇنى نامازنىچۇ ئوقۇش. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئاندىن كېيىن ناماز نېمە قىلغان بولىدۇ؟ ئىقامەت قىلغان بولىدۇ. يەنى تۇرغۇزغان بولىدۇ. نېمە ئۇ؟ تۇرغۇزغان بولىدۇ. يەنى ئانداق بىر كىشىكى نامازنى تۇرغۇزدى دېگەن گەپ، مانا مۇشۇنداق تۇرغۇزغان بولسا، ئاندىن كېيىن مۇتتەقىلارنىڭكى بىر پايدا سۈپىتى بولغان بىرسى مۇشۇ. مانا مۇشۇنداق كىشىلەر، مۇشۇنداق ئىشلارغا مۇتتەسىپ بولغان كىشىلەرگە ئاللا نېمە قىلىدۇ؟ ھىدايەت قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن نامازنىڭ ئۆزىنى كارى يوق، شۇ نورمال ئىشتەك پەرز بىلەن ۋاجىپنى بىلمەيدىغان، ئۇ سۈننىتى نېمىلىكىنى ئۇقمايدىغان، نامازنىڭ ئىچىدە ئۆزى تۇرۇپ، كۆڭلى ئۇ يەر بۇ يەردە تۇرۇپ، ئاشۇنداق قىلىدىغان بولسا، ئۇ خۇشۇ تەزەررۇ بولمايدۇ، ئۇندىن كېيىن ئۇ مۇتتەقى بولمايدىغان گەپ. مۇتتەقى بولمىغاندىن كېيىن ھىدايەتچى بولمايدىغان گەپ. ئەمدى نامازنى نېمە قىلغان ئۇلار؟ تۇرغۇزغان دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ناماز، ئەمدى بۇ يەردە بىز ھېلىقى تەپسىرنىڭ باشىنى ئوقۇغاندىكىن، مۇشۇنداق ھېلىقى ھەر بىر كەلىمە، ھەر بىر كالامنىڭ ئوتتۇرىدىكى مۇناسىۋەت مۇشۇنداق. چۈنكى ما تەپسىرنىڭ ئۆزى، مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، تەپسىر بىددىرايە. تەپسىر بىددىرايە دېگەن گەپ، يەنى ئۇ ئادەم قۇرئانى كەرىمنى تەپسىر قىلىدۇ. تەپسىر قىلسا، ئۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئىلمىي ئىستېداتى، ئۆزىنىڭكى قابىلىيىتىگە ئاساسەن، شۇ قۇرئاننىڭ ئۆزى ئەرەب تىلى بولغاندىكىن، ئەرەب تىلىنىڭكى گىرامماتىكا ۋە باشقا قائىدىسىگە مانا ئاساسلىنىپ، ئاندىن كېيىن نېمە قىلغان گەپ؟ مۇشۇنداق تەپسىرچۇ قىلغان گەپ. ئۇنداق بولغاندىكىن، شۇنىڭكى ئىچىدە تەپسىر جالالەين شۇ تەپسىرنىڭ قاتارىدا دېدۇق. شۇ تەپسىر قاتارىدا بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېگەن گەپ يوق. يا ساھابە يا مۇنداق نېمە قىلدى، بۇ ئادەم مۇنداق تەپسىر قىلدى، ياكى ئىبن ئابباس ياكى مۇجاھىد ياكى باشقا ئالىملارنىڭ ئۆزى مۇنداق نېمە، تابىئىنلارنىڭ ئىچىدىكى ئەڭ مەشھۇر نېمە بار؟ مۇپەسسىر ئالىملار بار. مەسىلەن، ئىكرىمە دېگەندەك. مانا بۇنداق دېدى ما ئايەتنى، مۇنداق تەپسىر قىلدى دېمىدى. دېمەي، مانا بۇ ئىككى ئىمامنىڭ ئۆزى، يەنى ئىمام سۇيۇتى دەيدۇ، ئوقۇۋاتقان بولغاندىكىن، بۇ ئادەمنىڭ ئۆزى ئاللا تائالا ئۇ ئادەمگە بەرگەن ھەم ئۆگەنگەن نېمە، سەرپ قائىدىسى، نەھۋىي قائىدىسى، بالاغەت، مانا مۇشۇ قائىدىنى ئىشقا سېلىش ئارقىلىق مۇشۇ قائىدە بىلەن ئاندىن كېيىن قانداق دەۋاتىدۇ يەنە؟ ما دېگەن مۇبتىدا، ئا خەۋەر، ئۇنىڭ مەنىسى ما، ما دېسەڭ مۇنداق بولىدۇ دەپ، ئاشۇنىڭ ھەممىسىنى بۇ يەردە دەۋاتىدۇ. بۇ نېمە؟ تەپسىر بىددىرايە. تەپسىر بىددىرايە بولغاندىن كېيىن، بۇ تەپسىر بىددىرايە ئارقىلىق يېزىلغان كىتابنىڭكى ئەڭ نېمە؟ ئىخچام. لەپزى بەك قىسقا، ئۇنىڭ مەنىسى شۇ بەك جىق. مانا بۇنىڭغا باشقا بۇ نېمىلەر، تەپسىر بىددىرايە بىلەن يېزىلىۋاتقان باشقا تەپسىرلەر بار. مانا بۇ تەپسىرلەردە مۇشۇ گەپنىڭ ئۆزىنى ھەممىسى كىتابتا يازىدۇ. بۇنىڭكى ئىشى، مانا بۇ جالالەين تەپسىرىنىڭكى ھاشىيىسى بار، يەنى شەرھىسى. ئۇ مۇشۇ يەردە بىر قانچە گەپ قىلىپ ئاشۇنداق قىلىدۇ. يەنى شۇ گەپنىڭ ئىچى مۇشۇ ئىمام سۇيۇتىنىڭكى يازغان ئىككى گەپ يا ئۈچ گەپنىڭ ئىچىدە ئاشۇ گەپ بار. شۇڭا بۇ يەردە ئۆزى ھېلىقى ئاز بولسىمۇ گەپنىڭ جىق بولۇشى شۇ. بولمىسا ئۇ ناھايىتى ئاسان. ئاشۇ يەرگە ئاپىرىپ، مەسىلەن، نېمە دېسە، ئەللەزىنە يۇئمىنۇنە بىل غەيب دېگەن گەپ، يەنى نېمە دېگەن گەپ بۇ؟ غەيبنى ئىمان كەلتۈرگۈچىلەر. شۇ نامازنى تۇرغۇچىلار دەپ دېسەك بولىدۇ. ئەمما بۇنىڭكى بىز مۇشۇنى ئەمەس، ئۇنىڭكى ماھىيىتىنى بىلىپ، چۈشىنىپ ئەمەل قىلىمىز. مۇشۇنى ئوقۇش ئارقىلىق ئاللانىڭ رىزالىقىغا ئېرىشىپ، ئۇ دۇنيادىچۇ ئېرىشىپ، ئۇ دۇنيا جەننەتكە كىرىمىز. توغرا يول، توغرا نېمە؟ پىكىر، ئىشەنچىدە بولىمىز دەپ بۇنىچۇ ئوقۇش ئۈچۈن ھەم ئەمەلىيەتتە قىلىش ئۈچۈن، شۇنداق باشقا كىشىلەرگە چۈشەندۈرۈپ ئۇقتۇرۇش ئۈچۈن ھەم نمۇنە بولۇش ئۈچۈن ئوقۇۋاتىمىز. ئۇنىڭ ئۈچۈن شۇڭا مۇشۇنداق نېمە قىلغان گەپ، مۇشۇ جىق گەپ بولغان گەپ. مۇشۇنداق ئۇنىڭكى ئالدى بىلەن بۇنىڭكى بۇنداق ئىلىمنىڭ ئۆزىنى ئوقۇشى، مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، جەزمەن ئۇ ئادەم ئەرەبچە تىلنى بىلىشى كېرەك. لۇغەت مەنىسىنى. ئەمدى ئەرەبلەرمۇ يەنە ھازىرقى ئەرەبلەرنىڭ، بۇرۇنقى ئەرەبلەر بولمىسىمۇ، لېكىن ھازىر دەۋردە ياشاۋاتقان ئەرەبلەرنىڭكى ئۆزىمۇ قۇرئانى كەرىم ئۆزى تىل بولسىمۇ، ئۇنى ئانچە بىلمەيدۇ. بىلمەيدۇ يۈزەكى. ئەگەر بىلگەن بولسا ئەرەبلەر مۇشۇنداق بولامدۇ ھازىرقىلار؟ بۇرۇنقى دەۋردىكى ئەرەبلەرنىڭ ئۆزى بىلەتتى. ئۇنى چۈشىنەتتى. شۇڭا ئۇلارنىڭكى ئۆزى دۇنياغا نېمە بولغان، ئۇلار ھاكىمىيەت قۇرغان. ھاكىمىيەت بولغان. شۇنداق، نەچچە يەرنى نېمە قىلىپ، مانا پەتھى قىلىپ، ئازاد قىلىپ، ئۇلارنىڭكى ئۆزىگە ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان، مانا مىسلىسىز بىر نېمەتنى ئۇلارغا يېتىشتۈرگەن. ئۇلارغىچۇ ئاپارغان. لېكىن ئۇنىڭدىن كېيىنكى ئىنسانلارنىڭ سەۋىيىسى چۈشۈپ كەتتى. چۈشۈپ كەتكەندىن كېيىن ئەرەبلەرنىڭ بولۇپمۇ، ئۇلار ئەگەر مۇشۇ ئەرەبلەر ئۆزى تىل بولغان بولسا، بەش ۋاق ناماز ئوقۇيدىغانلار جىق. بەش ۋاق نامازنىڭ ئۆزىدە مانا مۇشۇ ئايەتنى ئوقۇيدۇ. نېمە قىلىدۇ؟ ئوقۇيدۇ. ھېچ بولمىسا يىلدا ياكى بولمايدۇ، بۇ يەردە ئالالمىساڭ، كۈندە دېگۈدەك، شۇ بىر پارە، بىر قانچە پارە، قانچە ئوقۇيدىغان نەچچە مىڭ نېمە بار، ئەرەبلەر بار. لېكىن شۇلارنىڭ ئۆزى مۇشۇنداق بىلدىما؟ بىلمىدى. بىلمىدى دەيمىز. چۈنكى ئەمەلىيەت شۇ. ئەگەر بىلىپ بولسا، مۇشۇنداق خانىۋەيران، بىر-بىرسى ئىچكى ئۇرۇشۇش، تالىشىش، ھوقۇق تالىشىش، ئابرۇي تالىشىش، مەن-مەنلىك تالىشىش ئارقىلىق ئۆزىنىڭكى دىنىي قېرىنداش، مىللىي قېرىنداشنى ئۆزى تاشلىۋېتىپ، كارى يوق، ئاشۇنداق بىر-بىرسىنى ئېزىپ ئاشۇنداق قىلامدا؟ دىن ئۇشتاق قىلمايدۇ. ئىسلام دىنى. لېكىن ئاشۇنداق قىلدى. مۇشۇنى قاراپ دەيمىز ئەمدى. ئەمدى ئەقامە يۇقىمانى بولدۇق. ئەسسالات. سالات دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى لۇغەت مەنىسى ئۆزى دەيدۇ. بۇنىڭكى ئەسلى سالات مەنىسى ئۆزى نېمە؟ دۇئا. ئەمدى يەنە بىر مەنە ئۆزىدە بۇلار تۇرغۇزدىلار، ئۇلار سالاتنى دېگىنى، يەنى دۇئانى دېگەن گەپ. دۇئانى دېگەن گەپنىڭ ئۆزى يەنە ناماز ئىرادە قىلىنىدۇ. نېمىشقا؟ چۈنكى نامازنىڭ ئىچىدە نېمە بار؟ بىر قانچە ئىشلارنىڭ ئىچىدە دۇئا قىلىش بار. نېمە بار؟ دۇئا بار. مەسىلەن، رۇكۇ سەجدىنىڭ ئۆزىدە سۇبھانە رەببى، سۇبھانە دېگەن، ئۇنىڭدىن باشقا دۇئا قىلىمىز، ئەنە سۇبھان، ھېلىقى باشتا قولىمىزنى كۆتۈرۈپ بولۇپ، ئاندىن كېيىن نېمە دەپ ئوقۇيمىز ئۇنىڭكى؟ ئەئۇزۇ بىسمىللانى ئوقۇپ بولغان، ئوقۇشنىڭ ئالدىدا سۇبھانەكاللاھۇممە دەپ ئاشۇنى ئوقۇيمىز. ئۇنىڭدىن كېيىن دۇئا قىلىمىز. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى دۇئا قىلىدۇ، دۇئانى تۇرغۇزىدۇ دېگەن گەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە زىكىر، ھېلىقى پارچىنى زىكىر قىلىپ، كۈلنى نېمە قىلغان بولىدۇ؟ ئىرادە قىلغاننىڭ قاتارىدىچۇ بولىدۇ دەيمىز. ئاشۇنداق مەنە ئېيتساق. ئەمما بۇنىڭكى ئەمدى سالاتۇن دېگەن گەپنىڭ ئۆزى ما يەردە دېيىشنىڭ ئۆزىدە بەزى ئالىملارنىڭكى، ئۇنىڭكى ئەسلى سەلەۋەتۇن. سەلۋەتۇن دەپ مۇشۇنداق نېمە قىلىدىكەن دەيدىكەن. سەلۋەتۇن بولۇپ بۇنىڭكى ئۆزى نېمە بولدى؟ ئۇ سەلۋەتۇن دېگەن بولغاندىكىن ۋانىڭكى ئۆزى ھەرىكەت قىلدى، ئۇنىڭكى ئالدى لامنىڭ ھەرىكەت قىلدى، ئۇ چاغدا ئۆزىدە ۋا دېگەن ھەرپ ئىللەتتە بولغاندىكىن ئۇنىڭكى ئېلىپىنىڭكى ئۆزىنى، نېمە، ئۇنىڭكى ھەمزە ۋانىڭ ئۆزىنى ئېلىپقا نېمە قىلدۇق، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئۇنى شۇ يۆتكىۋەتتۇق دېگەن مۇشۇنداق مەنى بولىدۇ. مەنىچۇ بولىدۇ. يەنە بىر مەنە يۈزىدە ئەمدى ئۇ سالاتنىڭ ئۆزى ئەسلى ۋەسلەت. ۋەسەلە يەسىلۇ. يەنى تۇرغۇزىدۇ، ئۇلار نامازنى تۇرغۇزىدۇ دېگەن گەپ. يەنى ئۇنىڭكى لۇغەت مەنىسى نېمە قىلىش؟ نېمە قىلىش؟ ئۇلايدىغان. ئۇلايدىغان نەرسە دېگەن گەپ بولىدۇ. بۇ لۇغەت مەنىسى. ئۇلايدىغان نەرسە ۋەسەلە يەسىلۇ چىققان، سىلەتەن دېگەن چىققاندىن كېيىن، ئۇ چاغدا ئۇ نېمە بولىدۇ؟ سالا دېگەن گەپنىڭ ئۆزى، سالات دېگەن گەپنىڭ ئۆزى ۋەسەلە يەسىلۇدىن چىققان. سىلەتۇن دېگەندىن چىقىپ، ئۇ چاغدا تانى نېمە قىلىپ، ئۇنىڭكى تانى ئۆزى ئېلىپ قېلىپ، ئاندىن كېيىن ھېلىقى ۋانى ئۆزى تاغا ئالماشتۇرۇپ، ئۇنى ئېلىپنى ئەكىرىپ، ئاندىن كېيىن سالات بولغان. نېمىشقا؟ بۇ نامازنىڭ ئۆزىدە سىلەت دېگەن ئۇلاشتى، چاتتى، بىرلىككە ئەكەلدى دەيسە، چۈنكى ئاللا بىلەن بەندىنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىنى چاتىدىغان نەرسە نېمە؟ ئۇلايدىغان مۇشۇ شەكىلدىكى ئىبادەت. ئۇنىڭ ئۈچۈن بۇنى نېمە دەپ ئاتىدى ئۇنى؟ بىزنىڭكى، يەنى ئۇنى سالات دەپ ئاتىدى. بىز ئۇنىڭغا قارىتاپ ئاندىن كېيىن ئۇيغۇر تىلىدا ناماز دەپ نېمە قىلدۇق دەيمىز، ئۇنىڭكى ئۆزىنى مانا ئاتىدۇق دەپ مۇشتاقچۇ دەيمىز. مۇشتاق بىر چۈشەنچە ئىكەن. يەنە بىرسى ئاندىن كېيىن سالاتنىڭ ئۆزى سالا ياسى سىلۋىدىن مۇشتاق بولۇپ، سىلۋى دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئادەمنىڭكى مۇنداق ئېڭىشىپ، مۇنداق ھەرىكەت قىلىپ، مۇنداق بىر تازىم قىلىپ قالغان ۋاقتىدا، ئۇ ئادەمنىڭكى شۇنداق قىلىش ئۈچۈن ئادەمنىڭكى ماۋۇ سۆڭگەچ تەرەپ ھەرىكەت قىلىدىكەن. سۆڭگەچ ئىككى تەرەپ مۇنداق لىقىر-لىقىر ھەرىكەت قىلغاندىن كېيىن ئۇنى ئەرەبچىدە سەلۋەت دەيدىكەن. سىلۋەت. بۇ نامازنىڭ ئۆزىنىڭ ئۇ سىلۋەت دېيىشى، چۈنكى ئۇ نامازنىڭ ئىچىدە شۇنداق قىلىق بار، رۇكۇ بىلەن سەجدە. بۇ نېمە؟ مۇشۇ ئېتىبار بىلەن لۇغەت مەنىسى ئۇ دەيدۇ. ئۇغا بولغاندىكى شۇ ناماز بولغان مۇئەييەن بىر ئىبادەتنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى ناماز، يەنى ئۇنى مۇئەييەن بىر نامازنى نېمە دەيدۇ؟ ئۇنىڭ ئىچىدە شۇ قىلىق بولغاندىكى ئۇنى شۇ سالات دەپ نېمە قىلدى؟ ئاتىدى. دېگەن نېمە بار گەپ بار. ئەمدى سالاتنىڭكى لۇغەت مەنىسى ئۆزى، يەنى شەرئىي تەرەپتىكى لۇغەت مەنىسى. ئايەت لۇغەت دېگىنى. ما ھازىر دېگىنىمىز ئەرەبلەرنىڭكى ئەرەب بولۇش ئېتىبارىدىن تۇنجى قېتىم دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ مەن مۇشۇ دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى شەرئىي مەنىسى نېمە؟ بۇ سالاتنىڭكى شەرئىي مەنىسى سالات دەپ كەلگەن بولسا، ناماز دېگەن بولسا، ئۇ چاغدا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇنى ئۆزىنىڭ سۆزى ۋە ئەمەلىيىتى ئارقىلىق مانا كۆرسىتىپ ئىجرا قىلىپ بەرگەن. ئۇنىڭكى مۇئەييەن نېمىلىرى بار، بىر قانچە پەرزلىرى بار، قىلمىسا بولمايدىغان. ئۇنىڭكى مۇئەييەن 24 سائەتنىڭ ئىچىدە ئوقۇمىسا بولمايدىغان مۇشۇنداق بىر خىل ئىبادەت بار. مانا مۇشۇ نەرسىگە بىر قانچە شەرت بار، ئۇنى نېمە دەيمىز، ئۇنى ناماز دەيمىز دېگەن شۇ گەپ بولىدۇ. ھوقۇقى، ومما رزقناهم ينفقون. ۋە ئانداق بىر نېمىسىدىنكى، بىز رىزىق قىلىپ بەردۇق، ئۇلارغا رىزىق قىلىپ بەرگەن نەرسىدىن قانداق قىلىدۇ؟ ئىنپاق قىلىدۇ. نەدە؟ ئاللانىڭكى ئىبادەت تائەتىدە. يەنى ئاللاغا نېمە قىلىش؟ بويسۇنۇش جەھەتتە. يەنى ئاللا تائالا مۇشۇنداق قىل دەپتىكەن، قىلغاندىكىن مەن ئۇنىڭغا بويسۇنۇپ، مەن مۇشۇنداق قىلىمەن دەپ ئىنپاق قىلىپ، خەققە، شۇ ئوبدان يەرگە مېنى ئىقتىسادقا ياردەم قىلىپ مۇشۇنداق قىل دەيدۇ. ئەمدى رزقناهم دېگەن گەپنىڭ ئۆزىنى بۇ ئادەم ئەتايناھۇم دەپ مۇشۇنداقچۇ دېدى. رىزىق قىلىپ بەرگەن، رىزىق قىلىپ بەرگەن دېگەن گەپنىڭ ئۆزىنى بىز ئۇلارغىچۇ بەرگەن. يەنى ئۇلارنىڭكى ئۆزىگە بۇ نەرسىلەرنىڭ ئۆزى مۈلۈك قىلىپچۇ بەرگەن. قانداق قىلدى؟ ئۇ ئادەملەرنىڭ ئۆزى مۇشۇنداق كەسىپ قىلىپ ھەرىكەت قىلغاندىن كېيىن، ھە، بوپتۇ دەپ بىز ئۇلارنىڭكى ھەممە نەرسە قاراقنىڭ ئۆزى بىزنىڭ مۈلكىمىز. ئۇنداق بولغاندىن كېيىن ئاش نەرسە قاراقنىڭ ئۆزى بىز ئۇلارغا نېمە قىلىپ بەرگەن؟ مۈلۈك قىلىپ بەرگەن. مۈلۈك قىلىپ بېرىپ، ئەمدى پۇل بولدى، ئۆي بولدى، ھەممىسى مۈلۈك قىلىپ بەردى. بولمىسا ماھىيەت كىمنىڭكى ئىگىسى ئۇ؟ ئۇنىڭ ئىگىسى كىم؟ ئاللا. مانا مۇشۇنداق قىلىپ بەرگەن. شۇ نەرسە كېرەكتىنلا ئۇلار نېمە قىلىدۇ؟ ئىنپاق قىلىدۇ. نەگە ئىنپاق قىلىدۇ؟ ئاللاغا بويسۇنىدىغان، يەنى ئاللاغا ئىبادەت قىلىپ، ئىبادەت بولىدىغان يەرگە نېمە قىلىدۇ؟ ئىنپاق قىلىدۇ. مۇنداق دېسەم بولىدۇ. ئاللاغا ئىبادەت بولىدىغان تەرەپكىچۇ ئىنپاق قىلىدۇ. ئۇ قاۋۇ؟ جىھاد، ھازىرقى دەۋرىمىزدىكىدەك ئىسلام دىنىمىزنى تەشۋىق قىلىش، ئۇنى تەرغىب قىلىش، پۈتۈن ئىنسانلارغا يەتكۈزۈش، مانا مۇشۇ ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتقان، مانا بۇ، نېمە، مېدىيا، يەنى تەشۋىقات ئورۇنلىرى، مەيلى ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۆگىتىش يا كىتاب تەرجىمە قىلىش ۋە ھاكازا بولسۇن، مانا مۇشۇنداق يەرنىڭ ئۆزى نېمە بولىدۇ ئۇ؟ مانا مۇشۇ گەپنىڭكى ئۆزى ئاللاغا بويسۇنغانلىق بولىدۇ. مانا بويسۇنغانلىق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن مەيلى ئۇ ئادەمنىڭ ئۆزى پەرز بولسۇن ياكى نەپلى سەدىقە بولسۇن، ئۇلار نېمە قىلىپ تۇرىدۇ؟ مۇشۇنداق ئىنپاقچۇ قىلىپ تۇرىدۇ. مۇشۇنداق قىلىپ تۇرغان كىشىلەرنىڭ ئۆزى نېمىلەر؟ مۇتتەقىيلار. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇنداق كىشىگە قۇرئاندىن ئىبارەت بولغان بۇ كىتاب ھىدايەتچى قىلىدۇ. دەيدۇ ئەمدى. نېمە قىلىدۇ ئۇنىڭغا؟ ھىدايەتچۇ قىلىدۇ، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. مەيلى ئىنپاق قىلىشتا، ئۇ ئىنپاق قىلغان ئىشى مەيلى ۋاجىپ بولسۇن، مەيلى، مەسىلەن، زاكاتتەك ياكى ئۇ نەپقە بولسۇن، ھەر قانداق ۋاقىت ئۆزىدە ئۇلار نېمە قىلىپ تۇرىدۇ، ئۇ ئىنپاق قىلىپ تۇرىدۇ دەيدۇ. ئەمدى في طاعة الله دېگەن گەپنىڭ ئۆزىدىن، ئۇ چاغدا ئاللاغا ئىبادەت قىلىدىغان، مەن ساۋاب بولىدىغان يەرگىچۇ قىلىدۇ دېگەن گەپ. ئۇ چاغدا بىزدە نېمىنىكى، يۇنفىقۇننىكى نېمىسى بولىدۇ، ئۇ، مەن شۇنىڭكى زەرپ بولىدۇ. ئەمدى يەنە بىر مەنىسى في طاعەتنىڭ تەدىل ئۈچۈن كېلىدۇ. يەنى ئىنپاق قىلىدۇ ئۇلار ئاللاغا تائەت قىلغانلىق جەھەتتىن، بويسۇنغانلىق جەھەتتىن. يەنى ئاللا مۇشۇنداق پەرز قىپتىكەن. ئەمدى پەرز قىلغاندىن كېيىن مەن بۇنى ئادا قىلمىسام بولمايدۇ دەپ رەسمىي ئۇنىڭغا ئىشىنىپ، مانا ئۇنىڭغا بويسۇنۇپ، مۇشۇنداق نېمە قىلغان كىشىلەر ئۇنىڭكى ئۆزى مانا ئىنپاق قىلىپ خەجلەپ، ئاشۇ ئىشلىتىپ، ئاشۇنداق يەر خەجلەپ قىلىپ بەرگەنلەرنىڭ كىشىنىڭ ئۆزى ئۇنىڭ ئىچىدىن ھەممىسىنى ئەمەس، ئۇنىڭ ئىچىدىن مەلۇم بىر قىسمىنى، مىمما دېگەن گەپ. شۇنىڭ ئىچىدىن ما دېگەن نېمە؟ تەبيىز. شۇ بەرگەن نەرسىنىڭكى بەزىسىنى ئۇلار نېمە قىلىدۇ؟ ھەممىنى بەرمە ئەمەس. زاكاتنىڭكى مەسىلەن، 2.5%. مانا، پۇل نېمە بولغان بولسا، ئۇنىڭدا باشقا مۈلۈك بولغان بولسا، ھەممىنىڭ ئۈچۈن مۇئەييەن ئۆلچىمى بار. ئۇنىچۇ بېرىدۇ. نېمە قىلىدۇ؟ ئاللاغا بويسۇنۇپچۇ بېرىدۇ. ياكى نەپقە، ئۇ چاغنىڭ ئۆزىدە زاكات دېمەي، سەدىقە دېسەك، ئۇلارنىڭكى ئۆزى شۇ ئاللا بەرگەن مۈلۈك قىلىپ، ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىدىن ئۇنىڭكى مەلۇم قىسمىنىچۇ بېرىدۇ. يەنى كۆڭۈل قانچىلىك تارتقان بولسا، بۇنى بېرىدۇ. مانا مۇشۇنداق كىشىلەرنىڭ ئۆزى كىم بولىدۇ؟ ئۇلار مۇتتەقى بولىدۇ. نېمە بولىدۇ؟ مۇتتەقى بولىدۇ. بۇنداق بىر ئادەمگە ئاندىن كېيىن قۇرئان نېمە؟ ھىدايەت. ومما رزقناهم ينفقون. ئەمدى مىمما رزقناهم دېگەن يۇنفىقۇنغا مۇتەئەللىق بولۇپ، ئۇ چاغدا ئەسلى مۇتەئەللىق بولغان بۇ مەمۇلنىڭ ئۆزى ئامىلدىن كېيىنچۇ بولۇشى كېرەك. نېمە بولۇشى كېرەك ئەسلىدە؟ يۇنفىقۇنە مىمما رزقناھۇم. ئەسلى مۇنداق. بۇ يەردە نېمە ئۈچۈن بۇ يەردە بۇ ھېلىقى مىمما رزقناھۇمنى يۇقىرى كەلتۈرىدۇ دېسە، بۇ ئايەتنىڭ ئۆزىدە. چۈنكى بۇ يەردىكى ماقامنىڭ ئۆزى نېمە قىلىش؟ ئاللانىڭكى ئۇ ئىنسانلارغا بەرگەن ئاشۇ نەرسىنى ئالدىن ئالاچۇ بىلدۈرۈش. بىلدۈرۈش بولغاندىكىن بۇ مەنىنى ئاساس قىلىپ، شۇڭا مىمما رزقناھۇم، يەنى بۇ يەردە رىزىق بەرگەن، ئاللا بەرگەن دېگەن نەرسە ئۇنى كاللىسىغا ئورنىتىپ، مانا مۇشتاقچۇ قىلىش مۇھىم. ئۇنداق قىلمىساق، ئۇنى نېمە دەيدۇ ئۇنىڭكى؟ ئۇنداق دېمەيلا ئاپىرىپ، مانا بەرسەم، مېنىڭ مۈلكۈم نېمە بولسا بېرىمەن دەپ ئۇنىمايدۇ. ئۇنىڭدىن دەيمىز، ما تاپقان مالنى دەپ چۈشەندۈرۈپ ئالدىدا، ئاللانىڭ ھەممە نەرسە ئاللانىڭ مۈلكى. سىزگە مۇشتاق بەردى، ئانداق قىلمىدى، چۈشەندۈرگەن، ئاندىن كېيىن مانداق بېرىش دېگەندىن ئاندىن ئۇنىڭغا ماقۇل دەيدىغان گەپ. بۇ ئېتىبارەن بۇ ماقامنىڭ ئۆزىدە ئاشۇ ئىش بەك مۇھىم بولغاندىكىن شۇڭا مىمما رزقناھۇمنى يۇنفىقۇننىڭكى بېشىغا ئەكېلىشىنىڭ سەۋەبى مانا مۇشۇ. مانا مۇتتەقى بولغان كىشىلەرنىڭ ئۆزى بۇ ئايەتتە قانچە ئىكەن ئۇ؟ مانا بۇ ئايەتنىڭ ئۆزىدە. والذين يؤمنون بما. بۇ ئايەتنىڭ ئۆزىدە قانچە ئىكەن؟ غەيىبكە ئىمان كەلتۈرۈش ۋە ناماز ئوقۇش، ناماز ۋاقتىدا، تولۇق شەكىلدە ئوقۇش، زاكات بېرىش. بۇ ئۈچ. ئەمدى، والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. مانا يەنە مۇتتەقى بولغان كىشى، والذين دېگەن نەگە ئەتىپ يەنە؟ ئاشۇ والذين يؤمنون بالغيب دېگەن يەرگە ئەتىپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، والذين يؤمنون بالغيبنىڭكى ئېرابىنى بىز ئاۋۇ قانداق دېگەن بولساق، بۇنىڭكىمۇ شۇنىڭغا شۇنداق بولىدۇ. چۈنكى مەتۇپ، مەتۇپۇن ئەلەيھىنىڭ نېمىسىدە؟ ھۆكمىدە. مەتۇپۇن ئەلەيھى نېمە؟ والذين يؤمنون بالغيب. والذين يؤمنون بالغيبنىڭكى ئورنىنىڭكى ئېرابىنى بىز نەچچە خىل دېدۇق. ئۇ مۇبتىدا مەھزۇف خەبىرى، ئۇنىڭكى نېمىسى ئۇ؟ مەۋسۇپ سۈپەت بولىدۇ. ياكى مۇبتىدا مەھزۇف خەبىرى دېمەي، ئۇ دېمەي، ئىستىئناپ دېسەك بولىدۇ. دېگەندەك مەنى ئۇ بۇ مۇشۇنىڭ قاتارىغا كىرگەن بولىدۇ. ۋە ئۇنداق بىر كىشىكى يەنە تەقۋاغا بولغان كىشىلەر، مانا ئىمان ئېيتىدىلەر ئۇلار، ئاللا تائالا يەنە بىما ئۇنزىلە ئىلەيك، ساڭا چۈشۈرۈلگەن نەرسىگە نېمە قىلىدۇ؟ ئىمان ئېيتىدۇ. ئۇ نېمە؟ مۇھەممەد ئەلەيھىسسالام چۈشۈرگەن نەرسە قۇرئانى كەرىم. بۇنى ئىمان ئېيتىدۇ. وما أنزل من قبلك. ۋە ئانداق بىر نېمىسىگە ئىمان ئېيتىدۇكى، ئۇ چۈشۈرۈلدى، ئۇ نەرسە سېنىڭ ئالدىڭدا. سېنىڭ ئالدىڭدا نېمە قىلغان؟ مانا چۈشۈرۈلگەن ئاشتاق نېمىلەر بار، كىتابلار بار. ئۇ كىتابقا ئۇ تەۋرات، ئىنجىل، زەبۇر. ۋە ئۇنىڭدىن باشقا تارىختا ئۆتكەن يەنە نەچچە مىڭ نېمە بار، نەچچە يۈز، نەچچە يۈز ئاشۇنداق پەيغەمبەرلەر بار. ئۇلارنىڭكى ئۆزىگىمۇ يەنە بىر قانچىلىرىنى رەسۇل قىلىپ، بىر قانچە نەبىي قىلىپ مۇشۇنداق قىلغان. قىلغاندىن كېيىن رەسۇلنىڭ ئۆزىگە كىتاب چۈشۈرۈلىدۇ. چۈشۈرگەندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن بۇ قۇرئان بىلەن قېلىپ قالماي، يەنە ئاللا تائالانىڭكى يەنە ئىلگەركى ئۆتكەن ئاشۇ پەيغەمبەرلەرگە، ئەلچىلەرگە چۈشۈرگەن كىتابلارنىڭ ئۆزىگىمۇ نېمە قىلىدۇ، ئۇلار مەن ئىمانچۇ ئېيتىدۇ. دەپ مۇشۇنداق دەيدۇ. مەن مۇشۇنداق ئىمان ئېيتقانلارنىڭ كىشىنىڭ ئۆزى نېمە؟ مۇتتەقىلار. قانداقكى بۇلارنىڭكى مانا ئەكسى بولغان، بۇلارنىڭ ئەكسى بولغان يەھۇدىي خىرىستىيانلاردەكچۇ ئەمەس. يەھۇدىي خىرىستىيانلار قانداق قىلىدۇ يەھۇدىيلار؟ يەھۇدىيلارنىڭ ئۆزى، مانا يەھۇدىيلارنىڭ ئۆزى ئۆزىنىڭكى مۇسا ئەلەيھىسسالام ئالدىدا چۈشكەن پەيغەمبەرلەرنىڭ كىتابلىرى، ئىبراھىم ئەلەيھىسسالامغا 10 كىتاب، مانا ئۇنىڭدىن باشقا، مانا شىس ئەلەيھىسسالامغا 30 نەچچە كىتاب دېگەندەك ئاشۇنداق نېمىلەر بار. بۇنىڭغا ئىمان ئېيتماي، پەقەتلا مۇسا ئەلەيھىسسالامنىڭ كېسىگە نېمە قىلغانلىقىغا ئىمان ئېيتىۋالغان ئىكەن. بۇ ئىنجىل نېمە؟ تەۋراتقىلا. ئەمدى خىرىستىيانلارغا كەلسەك، خىرىستىيانلار پەقەت ئاشۇ نېمىگىلا، ئۇ ئاشۇ تەۋراتنى، ئىنجىلغىلا ئىمان ئېيتىدۇ. ئۇنىڭدىن ئىلگىرى بولغان كىتابلارغا نېمە قىلمايدىغان گەپ، ئىمانچۇ ئېيتمايدىغان گەپ. بىز بولساق، ئىلگەركى ئۆتكەن پەيغەمبەرلەرنىڭ ھەممىسىگە ئاللا تائالا ئاشۇنداق قايسىغا ئىمان، كىتاب چۈشۈرگەن بولسا، بىز ئۇنىڭغا ئىمان ئېيتىمىز. مانا ئەڭ مۇھىمى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام چۈشكەن كىتابقا ئىمان ئېيتىمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە لا نۇفەررىقۇ بەينە ئەھەدىن. بىز ئۇلارنىڭ ئوتتۇرىسىدا ئانىغا ئىمان ئېيتىمەن، مەسىلەن، يەھۇد خىرىستىيانلاردەك. ئا پەيغەمبەرگە ئىشىنىمەن، مانىغا ئۇنىمايمەن. يەھۇدلار نېمە دەيدۇ ئەنە؟ ئىسا ئەلەيھىسسالام ئۇنىمىدى. يا كاپىر بولۇپ كەتتى. خىرىستىيانلار قوپۇپ، مۇئمىنلاردەك ئۇنداق مۇھەممەد ئەلەيھىسسالامنى ئۇنداق دېمىدى. دېمىگەندىكىن ئۇلار نېمە بولۇپ كەتتى؟ كاپىر بولۇپ كەتتى. بۇنداق بولغان ۋاقىت ئۆزىدە ئۇلار نېمە؟ مۇتتەقى ئەمەس. ئۇلار مۇتتەقى بولمىغاندا ئۇلارغا نېمە ئەمەس؟ مانا ئۇ ئۈچۈن ئۇنىڭغا مانا كىتاب ھىدايەت ئەمەس. يەنى كىتابنىڭ ئۆزى، مانا ھىدايەت دېگەن گەپنىڭ ئۆزى، مانا مۇئمىنلارنىڭ ئۆزىگە ھىدايەت قىلىپ، ئاللا تائالا بۇنىڭ نەتىجىسى كۆردى، يەنى ئەينەن كۆرسىتىپ، يەنە بىرسى بايان دېگەن مەنىسى بولغاندىكىن، ئۇنى يولنى كۆرسىتىپ بېرىش. كۆرسىتىپ بېرىش ئارقىلىق مانا، مانا قىلسىڭىز مۇنداق بولىدۇ دېگەنلىك. ئەمما بۇنىڭكى ھىدايەت بولۇشى ئانا يول بايان دېگەن مەنىدە كېلىدۇ. بايان دېگەن مەنىدە كەلگەن ھىدايەتنىڭكى، مانا قۇرئاننىڭ ھەممىنى ئاللا تائالا بايان كۆرسىتىپ قويدى. بۇ نېمە قىلدى؟ ئىنسان ھەممىنى ھىدايەت قىلدى دەيمىز. ھىدايەت قىلىش دېگەن بايان قىلىپ بەردى. ما دېگەن توغرا، ما دېگەن خاتا، ما دېگەن نېمە ھەق، ما دېگەن باتىل دەپ. قىلىپ بەرگەندىن كېيىن بۇ بايان قىلىش بولغان بولدى، بۇ ھىدايەت قىلغان بولدى. بۇ مەنىدە شۇ كەلدى. ۋە ئاندا بىر نېمەسىگە چۈشۈرۈلدى، ئۇ نەرسە سېنىڭ ئالدىڭدا نېمە قىلدى؟ چۈشۈرۈلدى. دەيدۇ. ئەمدى ئەنزەلە يۇنزىلۇ، نەززەلە يۇنەززىلۇ دەيدىغان ئىككى خىلچۇ گەپ بار. ئەسلى نەزەلە دەپ كەلسە، نېمە سۇلاسى مۇجەررەد. نەزەلە چۈشتى دېگەن گەپ بولىدۇ. ئەنزەلەچۇ چۈشۈردى. نەززەلەچۇ ئۇمۇ چۈشۈردى. ئۇنىڭكى لۇغەت مەنىسى ئاشتاق بولغان بىلەن، لېكىن ئۇنىڭكى ئىشلىتىش، ئۇنىڭكى مەنىسى نېمە؟ ماھىيەتتىن ئوخشىمايدۇ. ئەنزەلە دېگەن گەپ يۇقىرىدىن تۆۋەنگە بىراقلا، بىر نەرسە كېرەكنى تۇتۇپ ئاپىرىپ، ھەممىنى مۇنداق چۈشۈرگەن نېمە دەيدۇ ئۇنى؟ ئەنزەلە دەيدۇ. نېمە دەيدۇ؟ ئەنزەلە دەيدۇ. ئەمدى نەززەلەچۇ پارچىمۇ پارچە چۈشۈرگەن. يەنى ھەر بىر دەۋر، پارچىلاپ، پارچىلاپ، مەسىلەن، قۇرئانى كەرىمدە 23 يىل مۇددەتتە چۈشتى، 23 يىل مۇددەتتە مانا ئاشۇ بىراقلا، مەسىلەن، ئىنجىل، تەۋراتتەك ئۇنداقچۇ چۈشمىدى. بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ تەنزىل دەيدۇ. ئەمدى مۇشۇنداق دېسىمۇ بەزى ۋاقىت ئۆزىدە ئاشۇ ئەنزەلەنىڭكى ئورنىدا ئىشلىتىدىغان، يەنى تەنزىل، تەنزىلنى ئىشلىتىدىغان يەردە ئەنزەلەچۇ كېلىپ قالىدۇ. مەسىلەن، يەنە بىر مەنىسى چۈشكەن ۋاقىت ئۆزىدە، مانا ئاللا تائالانىڭكى دەرگاھىدىن قۇرئانى كەرىم، مانا بىرىنچى قات ئاسمان بولغان نېمىگە، مانا بەيتۇل مەمۇرغا ئۇ يەرگە بىر ئۈلگە چۈشكەن. نېمە؟ بىر ئۈلگە چۈشتى. شۇڭا ئەنزەلە دەپچۇ كەلتۈردى قۇرئاننى. ئەمدى ئۇنىڭدىن كېيىن شۇ يەرگە نېسى، شۇ يەردە بولغاندىن كېيىن بىرىنچى قات ئاسماننىڭ ئۆزىدە، مانا ئاللانىڭكى بۇيرۇقى بىلەن ھەر ئىش ۋەقە بولغان بولسا شۇ بۇنچە بولىدۇ ئەمدى. ئاشۇ ئاللانىڭ بىلگەن ئىلمىگە ئاساسەن، شۇنى قاراپ ئاندىن كېيىن جىبرىئىل ئەلەيھىسسالام ئانى ئال، ما ئايەتتە چۈشۈر دەيدۇ. بۇ نېمە ئۇ؟ تەنزىل. نېمە بولىدۇ؟ تەنزىل. قۇرئانى كەرىمنىڭكى چۈشۈشى ئىككى خىل. بىرسى ئاللا تائالا تەرەپتىن ئاشۇ نېمىدىن، لەۋھۇل مەھپۇزدىن بىراقلا ئاشۇ بىرىنچى قات ئاسمانغا چۈشۈشى، ئۇنىڭدىكى قۇرئاننى ئاندىن كېيىن بىرىنچى قات ئاسماندىن 23 يىل مۇددەت چۈشۈشى ئىككى خىل. ئىككى خىل بولغاندىن كېيىن ئۇ چاغدا قۇرئانى كەرىم شۇڭا ئەنزەلە، يەنە بىر تەرەپتىن نەززەلە دەپچۇ كېلىدۇ. لېكىن تەۋرات، ئىنجىللارنىڭ ئۆزىگە نېمە دەپ كېلىدۇ؟ ئەنزەلە دەپ كېلىدۇ. چۈنكى ئۇلارنىڭكى چۈشكەن ئۇ كىتابنىڭ ئۆزى زەبۇرۇ كىتابلارنىڭ بىر ئۈلگىسى چۈشكەن. ئۇنداق بۇ، ئۇنداقچۇ بىلمەس. شۇ بۇ يەردە ئەنزەلە دەپ كەلتۈرۈش شۇ. ئەمدى بۇ يەردە ۋەبىل ئاخىرەتى ھۇم، ۋەما ئۇنزىلە مىن قەبلىك. سېنىڭكى ئالدىڭ چۈشۈرگەن نەرسە دېدى. بۇمۇچۇ بىر ئۈلگە چۈشۈرگەن بولغان ئىكەن. بۇ يەردىكى ۋەما ئۇنزىلە مىن قەبلىك. ۋەللەزى يۇئمىنۇ بىما ئۇنزىل، بىما ئۇنزىلە ئىلەيك. ساڭا چۈشۈرۈلگەن نەرسە دېگەن نېمە دېگەن گەپ؟ ساڭا چۈشۈرۈلگەن نەرسە كېرەككى، يەنى ئاشۇ بىرىنچى قات نېمىدىن، لەۋھۇل مەھپۇزدىن بىرىنچى قات ئاسمانغا چۈشكەن نەرسە. ئۇ قاۋۇ، شۇ چۈشتى ئۇمۇ شۇ. ئۇندىن كېيىن، تەنزىل بولۇپ شۇ، تەنزىلۇم رەھمانۇر رەھىم دەپ ئاشۇنداق شۇ ئايەت كېلىدۇ. يەنى ساڭا چۈشۈرگەن نەرسە نېمىدۇر؟ ئۇ قۇرئانى كەرىمدۇر. شۇنىڭدەك سېنىڭكى ئالدىڭدا چۈشۈرگەن نەرسە نېمىدۇر؟ ئۇ تەۋرات ۋە ئىنجىلدۇركى، بۇ ئىككىسىدىن غەيرى بولغان زەبۇر ۋە ئۇنىڭدا باشقا نېمىلەر بار؟ كىتابلارچۇ بار. مانا بۇدۇر دەيدۇ ئەمدى. ۋەبىل ئاخىرەتى ھۇم يۇقىنۇن. ئاخىرەتكە ئۇلار نېمە قىلىدۇ؟ ئۇلار جەزمەن ئىشىنىدۇ. يەنى بۇ يەردە يەئلەمۇن. يەئلەمۇن. يەنى ئاخىرەتنىڭكى ئۆزىنىڭكى بارلىقىنى نېمە قىلىدۇ؟ ئۇلار ئۇنىچۇ بىلىدۇ. ئەلىمە دېگەن نېمە؟ ئۇ مەنىدە. ئەمدى ئاخىرەت. ئاخىرەتۇن دېگەن گەپ ئاخىرۇننىڭكى نېمىسى ئۇ؟ مۇئەننەس. يەنى ئاخىرۇن دېگەن گەپ، ئەخىرە ياغۇر كېيىن كەلدى دېگەن گەپ، كېيىن بولدى دېگەن گەپ. بۇ ئىسىم پائىل مەنىسى بولۇپ، كېيىن بولغۇچى دېگەن گەپ. كېيىن بولغۇچى دېگەن گەپ بولسىمۇ، لېكىن ما بىزنىڭكى قۇرئاندا، ئىسلام دىنىدا ئاخىرەت دېگەن بولسا، ما ھاياتتىن كېيىن كېلىدىغان بىر ھايات بار. بۇ ھاياتنىڭ ئۆزى نېمە؟ ئاخىرەت ھايىتى. مانا مۇشۇ ئېتىبار بىلەن ئۇ ھاياتنىڭ ئۆزى نېمە دەپ ئاتىدى؟ ئاخىرەت ھايىتى. چۈنكى بىزدىكى مايا دۇنيا مەۋجۇت ئالەمگە كىرىپ، ما كېلىش ئېتىبارى بىلەن ئۇ بىرىنچى ھاياتتا بولغان بولسا، ئۇ ئىش نېمە؟ ئۇنىڭدىن كېيىن كەلگەن ئاخىرقى، ئەڭ ئاخىرقى، يەنى كېيىن كەلگەن ھاياتتا بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن نېمە دېدى ئۇنى؟ ئاخىرەت ئالىمى دېدى. بۇ ھايات جەزمەن نېمە ئۇ؟ بار. جەزمەن نېمە ئۇ؟ بار. بۇ يەردە ئەمدى ئايەتتە بىل غەيب شۇنىڭ ئىچىدە بولسىمۇ، يەنە بۇ يەردە ئاللا تائالانىڭكى ۋەبىل ئاخىرەتى ھۇم يۇقىنۇن دەپ بۇنى ئالاھىدە تەكىتلىشىنىڭ ئۆزى، چۈنكى ئاخىرەتكە ئىمان ئېيتىشنىڭ ئۆزى بەك مۇھىم. بىرسى ئاللا تائالاغا بەك قانداق مۇھىم بولغاندەك، ئۆلگەندىن كېيىن تىرىلىشنىڭ ئۆزى بەك مۇھىم. شۇنىڭغا شۇ ئىشەنچىسى بولغان، ئاشۇ ئىمانى، ئاخىرەتكە بولغان ئىمانىغا قاراپ، ئۇ ئادەمنىڭكى ما دۇنيادا قالغان ئىشى شۇنىڭ بىلەن بولىدۇ. قانچىكىن ئۇنىڭكى ئىمانى رەسمىي ئۆلگەندىن كېيىن تىرىلىمەن دەپ، ئاشۇ ساھابىلىكىدەك، سەلەپلەردەك ئاشۇنداق بولغان بولسا، مانا ئۆزىنىڭكى ئاشۇ داۋاملىق ياخشى ئىش قىلىپ، بۇ دۇنيانىڭ ئۆزى گويا ياشىمىغاندەك، ھېساب ئېلىنمىغاندەك، ئاشۇ دۇنيانى دەپ ياشايدىغان گەپ. شۇ ھەرىكەتنى قىلىدىغان گەپ. بۇ نېمە؟ مۇشۇنداق دەرىجە بولىدۇ. يەنە بىرسى نېمە؟ ئاخىرەتنىڭكى بار ئىكەنلىكىگە ئىشەندى دېگەن گەپ. يەنى ئاخىرەتنىڭ ئۆزىنى شۇنداق قىلىپ قويدى دەپ ھازىرقىدەك ئۇنىڭكى ئىشەنچىسى ئۆزى تۆۋەن بولۇپ قالسا، مانا، تۆۋەن بولۇپ قالدى ھازىر. ئىنسانلارنىڭ كۆپىنچىسى، توغرا، بىز مۇسۇلمان. لېكىن مۇسۇلمان بولۇش بىلەن بىزنىڭكى ئەھۋالىمىزنىڭكى ئۆزى شۇنى بىلدۈرىدۇكى، بىزنىڭكى ئىمانىمىز توغرا ئەمەس. قۇرئان ھەدىس ئوتتۇرىغا قويغان نېمىگە؟ بۇ تەلىماتنىڭ ئۆزىگە توغرا ئەمەس. توغرا بولمىغاندىكىن، شۇ بىزنىڭكى قىلغان ئىشىمىزمۇ توغرا ئەمەس. توغرا بولماسلىقى ئۆزىدە، توغرا بولماسلىق نېمىسىمۇ نېمە؟ مانا ئۆزىمىز جايىدا ياشىيالماسلىق، ئۆزىنىڭ ئىبادىتىنى قىلالماسلىق، ئۆزىمىزنىڭ مۇستەقىل بىر نەرسە بولماسلىق، مانا مۇشۇنىڭدىن ئىبارەت نەرسە شۇ، شۇ. خارلىنىش، ئېزىلىش، مۇشۇنداق سولىنىش، ئۆلتۈرۈلۈش. ھېچقانداق بىر ئادەم چىمىننىڭكى قانچە ئېتىبار ئالمايدىغان ھالەتكە كېلىش. دېمەك، بۇلارنىڭكى ئاخىرەتكە بولغان ئىمان نېمە ئىكەن ئۇ؟ دېگەندەك ئەمەسكەن. يەنى ئاجىزكەن. بۇ ئاجىز نەرسە كېرەك كەلمەيدۇ يەنى. قانداق قىلىدۇ؟ بۇ دۇنيانى كېرەك كەلمەي، ئۇ چاغدا ئەسقاتمايدۇ. ئەسقاتمايدۇ تېخى ئۇنىڭ زەرەر بولىدىغان گەپ ھازىرقىدەك. مانا بۇرۇنقى ئالىملىرىمىز، بۇرۇنقى كىشىلەرنىڭ ئۆزى بۇنى رەسمىي بىلگەندە قانداق قىلدى ئەنە؟ 30 مىڭ ياكى 30 مىڭ يا 10 مىڭ ئەسكەرنىڭ ئۆزى قانداق قىلدى؟ 300 مىڭ، 200 مىڭ ئەسكەرگە قارشى ئاشۇنداق ئۇرۇش قىلىپ، ئۇنىڭ ئۈستىدە غەلىبە قىلدى. ئۇھۇد ئۇرۇشىنىڭ ئۆزىدىمۇ شۇ. 3000 دانە كاپىر كەلگەن بولسا، ئۇرۇشىمىز دەپ، مۇسۇلمانلارنىڭ قانچە بولدى؟ 1000 ئەتراپىدا. مۇشۇنداق بولدى. يەنە دېمەك، ھەر قانداق ۋاقىتتا مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئۆزى ئاز بولىدۇ، كاپىرلار جىق. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ. شۇنداق بولۇپ تۇرغان، يەنى ئۇلار شۇنداق ئاز بولۇپ تۇرسىمۇ، قانداق قىلدى ئۇلار؟ غەلىبىچۇ قىلدى. غەلىبىنىڭ پۈتۈن سەۋەب ئەسبابلىرىنى قىلدى. ئۇنىڭدىن كېيىن باشقا ئەڭ مۇھىم بولغان نېمە؟ ئاخىرەتكە ئىمان ئېيتىش. يەنى ئۇلار مۇشۇ ئۆلسەم گويا ما دۇنيانىڭ ئۆزىدە بىر ھېلىقى بېسىم بولغاندەك، ئۆلۈپ كەتسەم مەن راھەتلىنىمەن، چۈنكى ئۇ دۇنيا بۇنىڭدىنمۇ ياخشى ئىكەن دېگەندىكىن، ئۆلۈمدىن قورقماي ماڭغاننىڭ ئۆزىدە ھەر قانداق قولىدا قورال بولسۇن، ئىشىتىپ كەتكەن ھەممە ئادەم قورقىدۇ. بۇ جەزمەن غەلىبە قىلىدۇ. شۇ غەلىبە قىلغان ئۇلار. بىزچۇ ئۇنىڭ دەل ئەكسى بولۇپ، ھەر قانداق يەردە ئۆلۈمدىن قورققاندىن كېيىن ئۆلۈپ كېتىمەن دەپ، ئۇنى قانداق بولىدىغاندىن كېيىن، بۇنىڭكى مانا ۋاباسىنى ئۆزىنى بىز ھازىر شۇ تارتىۋاتىمىز. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مېنىڭكى ئۈممىتىم كېيىنكى دەۋردە مۇشتاق بولىدۇ دېگەندىكىن، يا رەسۇلاللا، بۇلار بىز تېخى بىز جىق تۇرساق، ئۇ چاغدا تېخىمۇ جىق بولۇپ كەتتى، نېمىشقا ئۇنداق بولۇپ قالدى، خاراب مۇشتاق بولۇپ قالىدۇ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىنىڭ دېگەن مەزمۇنى، ئۇلارنىڭكى ئىككى سەۋەب بار. بىرسى كاراھىيەتۇل مەۋت. نېمە ئۇ؟ ئۆلۈمنى ياخشى كۆرمەسلىك. يەنى كاپىردەك. چۈنكى ھايات دېگەن نېمە؟ مۇشۇ. مۇشۇ يەردە ياشىۋالىمەن، مۇشۇ ھاياتتا دېيىش. ئىككىنچىسى، پۇل مالغا نېمە قىلىش، ئۇنىڭغا دۇنيانى ھەددىدىن زىيادە ياخشى كۆرۈۋېلىش. زات، بۇ دۇنيالا لازىم دەپ مۇنۇ بىلىپ كېتىشتىن ئىبارەت بولغان مۇشۇ ئىككى نەرسىنىڭ ئۆزى كەلگۈسىدە مېنىڭ ئۈممىتىمنى ئەڭ خار، ئاشۇنداق ھېلىقى چىمىننىڭ ئورنىدىغا ھېسابلانمايدىغان، ئاشۇنداق چىمىننى ئۆلتۈردىمۇ، پاشنى ئۆلتۈردىمۇ، ئىنساننى ئۆلتۈردىمۇ، مۇشۇنداق بىر دەرىجىگە كېلىپ قالىدۇ دېگەن. ئەمەلىيەتتە بولۇقلۇق مانا. يەنى نەچچە مۇسۇلمان كۈندە ئۆلۈۋاتىدۇ، ھېچكىمنىڭ كارى يوق. ئەمما بىر كاپىر بىر ئۆلۈپ قالسا، يەھۇدىي قانداق قىلىدۇ؟ دۇنيا ھازىر تىك تۇرۇپ، ئۇنىڭ ئىنتىقامىنى ئالىمەن دەپ، ئۇنىڭغا قىلمىغان ھاقارەت، كەمسىتىش، ئاشۇنداق گەپلەرنى قىلىش، تېررورىست، ئانداق مۇنداق دەپ ھەر يەردە تۇتسا قىلىدۇ. ئاپىرىپ تۇتۇپ ئېلىپ كەتسىمۇ گەپ قىلمايدۇ، دۆلىتى بولسىمۇ ھېچقانداق قىلالمايدۇ. مۇشۇنداق ھالەت بولۇپ قالدى. بۇ نېمە؟ ئاخىرەتكە بولغان ئىمانىمىزنىڭ مۇشۇنداق بولۇشىنىڭ ئۆزى كەمچىل بولۇش. مۇشۇ دۇنيادىكى پۈتۈن نەرسىلەرنىڭ ھەممىسى مۇشۇ دۇنيادا، لەززەت، نېمە، پۈتۈن راھەتنىڭ ھەممىسى مۇشۇ يەردە دەپ تۇرۇۋالغاندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان، تەسۋىرلىگەن جەننەت دېگەن يەردە كۆزىڭىز كۆرۈپ باقمىغان، ما دۇنيادا. قۇلىقىڭىز ئاڭلاپ باقمىغان، قەلبىڭىز كېچىپ باقمىغان ئاشۇنداق ناز-نېمەت بار دېدى. بىز ئەمدى ئۇنىڭ ئىمانىمىز بولغان بولسا، بىز بۇنداق تۇرمايتتۇق. وبالآخرة هم يوقنون. ئاخىرەتكە ئۇلار مانا رەسمىي ئىشىنىدۇ. يەنى يەئلەمۇن، يەنى بىلىدۇ. بىلىش دېگەن نېمە؟ ئەمەلچۇ قىلىش. دەيدۇ ئەمدى. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. دەيدۇ ئەمدى. مانا ئاشۇ كىشىلەر، يەنى سۈپەتلەندۈرگۈچى كىشىلەر ئانداق بىر نەرسىلەر زىكىر قىلىندى. يۇقىرى قانچە قىلىندى، ئەنە زىكىرچۇ قىلىندى. تۆت، ما ئىش نېمە؟ ما ئىككى، نېمە، تۆت، ئالتە. ئالتە بولغان بولدى. شۇ ئالتە بىلەن سۈپەتلەنگەن ئاشۇ كىشىلەر على هدى من ربهم. ئۆزىنىڭكى پەرۋەردىگار رەب تائالا تەرەپتىن ھىدايەتنىڭ ئۈستىدىدۇر. وأولئك هم المفلحون. بىرسى، ئۇلار ھىدايەتنىڭ ئۈستىدە بولدى، چۈنكى قۇرئانى كەرىم ئەينەن ھىدايەت قىلدى. ئىككىنچىسى، ئاندىن كېيىن بۇنىڭ نەتىجىسى بولغان، مانا ئۇلار نېمە بولدى؟ ئۇلار، مانا، أولئك هم المفلحون. ئەنە ئاشۇ كىشىلەرنىڭ ئۆزىلا نىجات تاپقۇچىدۇر، دېدى. ئاشۇ نېمىلەر؟ نىجات تاپقۇچىلار دېدى. بۇ يەردە ئەمدى، مانا ئۇلار ئۆزىنىڭ رەببىسىنىڭكى ئۆزىدىن تەرەپتىن بولغان ھىدايەتنىڭ ئۈستىدە. ھىدايەت ئۈستىدە شۇنداق بولۇپ توغرا. ئەمدى، وأولئك هم المفلحون. ئىككىنچى قىسىم، ۋە ئۇلارنىڭ ئۆزى پەقەتلا. بۇ يەردە ئەمدى ھەممىمىزگە مەلۇم، أولئك دېگەن مۇبتىدا بولىدۇ. ئەل نېمە؟ مۇفلىھۇن دېگەن ئۇ نېمە؟ خەبەر بولىدۇ. ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا ھۇم دېگەن زىمىر پاسىل كەلدى. زىمىر پاسىل كەلگەن بولسا، ئۇ چاغدا مۇفلىھ بولغان خەبەرنىڭ ئۆزىنى، مۇبتىدا بولغان نەرسىنىڭ ئۆزىگە قەسىر قىلىمىز. نېمە دېگەن گەپ؟ يەنى ئاشۇلار پەقەت شۇلا نىجات تاپقۇچىدۇر دېگەن گەپ. بۇنىڭغا غەيرىي ئەمەس، ئىننەما مەنىسى كېلىدۇ. لەي نېمە؟ ئىللا مەنىسىدە. ما ھۇم ئىللا مۇفلىھۇن. نېمە؟ ما ھۇم ما ئۇلائىكە ئىللا مۇفلىھۇن. پەقەت ئاشۇلار ھېچقانداق نېمە ئەمەس، پەقەتلا نىجات تاپقان كىشىلەر نېمە؟ يەنى پەقەت شۇلار. يەنى ئەل مۇفلىھۇن ئىللا زالىك. يەنى پەقەت نىجات تاپقان كىشىلەر، مانا ئاشۇ سۈپەتلەر مۇتتەسىپ بولغان كىشىلەرنىڭ ئۆزى شۇ نىجات تاپىدۇ، دېدى. نىجات تاپىدۇ دېگەن گەپ، نىجات تاپتى دېگەن قۇتۇلدى، بالايىئاپەت، مۇسىبەت، ئېغىرلىق، جاپا، مۇشەققەت، ئازاب، ئوقۇبەتتىن دېگەن گەپ. دېيىشنىڭ ئۆزى ھەم دۇنياۋى ۋە ئۇخراۋى ھەر ئىككىلىسىنىڭكى مانا ئاشۇ ئازاب ئوقۇبەتتىن بۇلار قۇتۇلىدۇ. ئۇنداق ئىش ئۇلارغىچۇ بولمايدىغان كىشىلەر پەقەت شۇ مۇتتەسىپ بولغان، ئالتە سۈپەت بىلەن مۇتتەسىپ بولغان ھەقىقىي رەۋىشنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن بۇلارنىڭ ئۆزى مۇشۇ دۇنيا ئاخىرەتتە مۇشۇنداقچۇ بولىدۇ دېگەن نېمە ئۇ؟ گەپ. ئەمدى مۇپلىھۇن، مۇپلىھۇن دېگەن نېمە گەپ؟ ئەل پائىزۇن بىل جەننە. مانا جەننەتكە كىرىپ، ئۇلارچۇ جەننەتكە ئېرىشكەن. ئەنناجۇنە مىنەننار. مانا ئۇلار دوزاختىنچۇ قۇتۇلۇپ قالغان. مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزى نېمىلەر ئۇلار؟ مانا ئۇلارنىڭ ئۆزى مۇشۇندىن قۇتۇلۇپ قالىدۇ. يەنى جەننەتكە كىرىدۇ، دوزاختىنچۇ كىرمەيدۇ، قۇتۇلۇپ قالىدۇ. مانا مۇشۇ كىشىلەر مانا نىجات تېپىپ قۇتۇلغانچۇ كىشىلەر دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمدى دوزاخقا كىرىپ، نېمە، جەننەتكە كىرىپ، دوزاخقا كىرمەي، مۇشۇ مەقسەتكە يەتكەن بولساق، ئۇنداق بولغاندىكىن شۇ يەرگە كىرىشنىڭكى سەۋەبى نېمە ئىكەن؟ ئاشۇ يۇقىرىدا دېگەن ئالتە نەرسىنى ئۆزى، ئۆزى بىلىپ ئەمەل قىلىپ، شۇنىڭغا نېمە دېگەن بولسا، شۇ بويىچە ئىش قىلىپ، ئۇنى ئەمەلىيەتتە كۆرسىتىپ، يەنى يۇئمىنۇنە دېگەن يۇسەددىقۇنە شۇ. مۇشۇنداق قىلساق، ئاندىن كېيىن بۇلار مۇتتەقى بولۇپ، ئۇنىڭدىكى قۇرئانى كەرىمنىڭ ئۆزى بۇ ئادەمگە رەسمىي تېخىمۇ ھىدايەت يولىنى، قۇتۇلۇپ كېتىدىغان، مۇشۇنداق ياخشى بولىدىغان، ئوبدان بولىدىغان يولنى كۆرسىتىپ ئاشۇنداقچۇ قىلىدىكەن. شۇنىڭ بىلەن بىرلىكتە، ما دۇنيادا بولساق، بىز ئۆلگەندىن كېيىن دوزاخقىچۇ كىرمەيدىكەنمىز، قۇتۇلۇپ قالىدىكەنمىز، جەننەتكىچۇ كىرىدىكەنمىز. ئەڭ غايىمىزچۇ مۇشۇ. مانا مۇشۇ، شۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن نېمە قىلىدىكەنمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئاندىن كېيىن دۇنيا ئاخىرەتتە نىجاتلىقچۇ قۇتۇلىدىكەنمىز. ئەمدى دۇنيادىمۇ شۇ. ئەمدى ما يەردە ماۋۇ ئىمام سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھ پەقەت ئاخىرەتتىكى نىجات قۇتۇلۇش دەپ مۇشۇنداق تەپسىر قىلدى. لېكىن بۇلارنىڭكى مۇشۇ سۈپەت بىلەن مۇتتەسىپ بولغان كىشىلەرنىڭ ئۆزى قانداقكى ئاخىرەتنىڭ ئۆزىدە ئاشۇنداق نىجات تاپقان بولسا، ھەم دۇنيانىڭ ئۆزىدە شۇ نىجات تاپىدىغان گەپ. مۇنداق كىتاب بۇ، مۇنداق كىشىلەر ئۇلار. ئەمدى بىزدەك مەسىلەن، بۇلار دۇنيادا بىز ئاخىرەتتە ئىنشائاللا ئاللانىڭ رەھمىتىگە كىرىمىز دەپ ھەرىكەت قىلىۋاتىمىز. ئەمما ما دۇنيانىڭ ئۆزىدە بىز نېمە قىلالمىدۇق دېگەن مەقسىتىمىزگە يېتەلمىدۇق. نېمە ئۈچۈن بىزگە بۇنداق گەپ بولىدۇ؟ يەنى دېمەك، بۇ ئايەتنىڭ ئۆزىگە قارىساق، جەزمەن ما يەردە دەۋاتقان ئالتە خىل سۈپەتنىڭ ئۆزىدە بىز شەكلىي جەھەتتە بولغان بولساقمۇ، لېكىن ئەمەلىيەتتە بولمىغانلىقىمىز ئۈچۈن بۇ نەرسە ئۈچۈن بىز بولماقلىق. شۇڭا بۇ دۇنيادا ئىشىمىزنىڭ ئوبدان بولمىغىنىغا قاراپ، ئۆلگەندىن كېيىن قانداق قىلىدىغان، قانداق بولار بىزنىڭ ھاياتىمىز دەيدىغان ئەندىشىچۇ بار. بىزنىڭكى بۇ يەردە ناماز ئوقۇپ قويغان، زاكات بېرىپ قويغان ياكى بولمايدۇ، ئەتىسى ئاخشىمى قۇرئان ئوقۇپ قويغان ياكى ئىلىم ئوقۇپ قويغان سەۋەب بۇ ئەمەس. بۇنچە ئەمەس. شۇڭا سىزنىڭكى بۇ مۇسۇلمان بولۇش ئېتىبارىڭىز بىلەن ھەر بىرىڭىز شەخسىي ئېتىبار بۇنى قىلىسىز. ئەمما بۇ مۇسۇلمان دېگەننىڭ ئۆزى شەخسىي ئەمەس. مۇسۇلمان نېمە؟ كوللېكتىپ جامائەت بىلەن بولىدۇ. كوللېكتىپ جامائەت بىلەن بولغان ۋاقىتتا ئەڭ تۆۋەن ئائىلە، ئۇنىڭدىكى نېمە؟ تۇغقان قەبىلە، ئۇنىڭدىكى نېمە؟ ئۆزىنىڭكى مىللىتى، ئۇنىڭدىكى دۆلەت بولىدۇ. دۆلەت بولۇپ، ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ ئىسلامىي دۆلەت بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ما دۇنيانىڭ ئۆزىدىمۇ ئۆزىڭىزگە مانا دېگەندەك ئۆزىڭىزنى ئۆزىڭىز يەپ، مانا ھېچقانداق ۋاقىتىڭىزدا خەقنىڭكى ھەققى يېگۈزمەي، مانا مۇشۇنداق قىلىپ ئۆزىڭىزنىڭ ئېتىقادى، چۈشەنچىسى، ئىبادىتىگە ئاساسەن مۇشۇنداق ھۆر ھالەتتە ياشايسىز. بۇ نېمە؟ ئەڭ يۇقىرى دەرىجىگە يەتكەن نەرسە بۇ. ئەسلى دىننىڭ نېمىسى مۇشۇ. بىز ئۇنىڭغا بولماي ئەمدى مۇشۇ ھالەتكە كېلىپ قالدىمىز دېگەنلىكىمىز ئۆزى. يەنى بۇ يەردە قۇرئانى كەرىم ئۇنى ئىشىنىش، شۇنىڭدەك ناماز ئوقۇشنىڭ ئۆزى مۇشۇ دەرىجىگە ئاپىرىدۇ دەپتۇ قۇرئانى كەرىمدە ئاللا. مانا ئالتە سۈپەتنىڭ ئىچىدە غەيىبكە ئىمان كەلتۈرۈش، زاكات بېرىش، زاكاتنى بېرىۋاتىدۇ. نېمە ئۈچۈن بۇنىڭكى ئۆزى بۇ نىجات يەتكۈزەلمەيدۇ؟ يەنى دېمەك، بۇ قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىدىكى بۇ ئايەت سەۋەب ئەمەس. شۇمۇ سەۋەب ئەمەس. چۈنكى بۇنى شۇنداق قىلىپ بۇرۇنقى كىشىلەرنىڭ ئۆزى ئاشتاقچۇ تۇرمۇشقا ئېرىشكەن. لېكىن بىزچۇ؟ بىزچۇ؟ بىز ئېرىشەلمىدۇق. بۇ ئەگەر بۇ خۇراپىي سەپسەتە بولغان بولسا، مانا مۇشۇنىڭغا ئەمەل قىلىپ قالغان كىشىلەرنىڭ ئۆزى بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە بولمىغان بولسا بولاتتى. بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە نەچچە مىڭ يىل ئەمەلىيەتتە ئۆتتى. ئەمەلىيەت شۇنداق بولدى. يەنى دېمەك، شۇ ئەمەلىيەت بولغاندىكىن بۇ راستكەن. بۇ سەپسەتەچۇ ئەمەسكەن، يالغان ئەمەسكەن. ئۇنداق بولغاندىكىن بىزگە بولماپتۇ. بۇ ئايەتنىڭ ئۆزى ئاللادىن چۈشكىنى راست. ئاللا بۇ ئىشتا مەندىن چۈشتى، لا رەيبە فىھ دېدى. بۇ راست. ئۇنداق بولغان بولسا، بىزنىڭكى مۇشۇنىڭ ئىمان كەلتۈردۈم دېگەن ئىشىمىزنىڭ ئۆزى، ئۆزىمىزنىڭ نېمە ئىكەن، ئۇ چاتاقكەن. بۇ يەردە يۈز چىقىدۇ ئەمدى. ئۆزىمىز چاتاقكەن. مانا ئۆزىمىز چاتاق. بىزنىڭكى ئىمانىمىز نېمە؟ كالتە، قىڭغىر، كەمتۈك. شۇنىڭ بىلەن بۇ نېمە بولىدۇ؟ ئانا ھېچ نەرسە كېرەك كەلمەيدىغان ئاجىز قالغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن بىز مۇشۇنداق بولۇش ئۈچۈن، مانا ياخشى بىر تۇرمۇشقا دۇنيا ۋە ئاخىرەتتە ئېرىشىشىمىز ئۈچۈن، بۇنى كاپالەتكە ئېلىشىمىز ئۈچۈن، جەزمەن مانا قۇرئانى كەرىم ئاللا تائالا مۇتتەقىن مۇشۇ ئالتە خىل سۈپەت سۈپەتلەپتۇ. مۇشۇ سۈپەتنىڭكى ئاللا تەلەپ قىلغان، مانا ئىسلام دىنىمىز تەلەپ قىلغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئەمەلىيىتى ۋە قىلىق ئارقىلىق كۆرسىتىپ، سۆزلەپ، مۇشۇنداق قىلىپ بەرگەن، ئاشۇ نەرسىگە نېمە قىلىشىمىز كېرەك؟ رەسمىي ئۇيۇشۇش كېرەك. بولمىسىچۇ بولمايدۇ. ئەگەر ئۇنداق قىلىپ قالغان بولساق، ئۇ چاغدا مانا كۈنىمىز مۇشۇ ھالەتتە شۇ بولغان گەپ. ئېغىر دەرىجىدە نېمە ئۇ؟ ئاپەت، ئېغىر دەرىجىدە نېمە ئۇ؟ مۇسىبەت شۇ بولىدۇ. بىردىنبىر قۇتۇلۇپ قالغان نەرسە شۇ. چۈنكى ئاللا مۇشۇنداق كىشىلەرگە ئاللانىڭ كىتابى بولغان قۇرئانى كەرىم شەكسىز مۇشۇنداق بولغان كىتابنىڭ ئۆزى بۇلارغا ھىدايەت ئەينەن دېدى. نەدە ئەينەن ھىدايەت بولمىسا بىزگە؟ توغرا، ئۆزىمىز شەخسىي ئىبادەت مانا قىلدۇق. سۈرگۈندە قىلدۇق. ۋەتىنىمىزنىڭ ئىچىدە قېلىپ قالدىما؟ ئۇ قىلالىدىمۇ؟ قىلالمىدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.